بسنك ذات تسأل أديا مس زود تلالة أفلا ماركبهم تبايسهم ولا كوانت نبرو دا حرقن نساتهم كي تردهم الزباسهم نافقري يغير سلام أبب بزلخمو سلامكم يبزح نلومون كم تلومود ناي ترك فيلم حزلكم متيزلخو نزا فيديوون لايك انداقبركم حدش حكم تأتيوا اي تراترني نزا چانال حدش تزخونكمون سابسكرايب انداقبرنا سنايس انحيد فيلمنا خد جمرن كولا حانت ابن اشتو كلينيك تسرح ايفسون التبهال قوال اندار ايتنا تجمر ايفسون باتم قزاوتي ازيا تفتاوي تحكيميا ازاما بزا قزاوتي زنابرو سبات ني ايفسون زفتوا اتخفلهم سلدي ازيو تحتن ناتهم نايقت ارنبرتون حدا قزي سلدن تدا ازي بلوم بناس حكمهم سلا زنبرتيو ايفسون ابتا عباي امريكا اب نيويورك كتما بناي بلاستيك سيرجري تمرتا تماهيرا زودت كتكون كولا نزز تمهارت اللموية اقديفا قن نابناي قربت حكمنا تزنبل نز مخنيات كا ازوم ناي زاقزاوتي ناي قطر نبرتي بوزح كزي بناي قربت حمام يتقو عسل زنبرأيو نعوم نمحقا زيادما ناتز تمهارت اللموية اقديفا بزي تمهارت اللموية حلينا اقديدوا كتسرح زجمرت ابكتا ما نابر اقديفاون ابز حج كزي مسابو أبزا قطر ياتنبر أبز قطر موتاون زما حادر وناي حرش بوتان أفراسنا اللوم كابعلاتات حدا معلتون حدا أمير زبهل صبوغن كومن ودس زبلن ودي نابزي إيفوسون تسرحلو كليني كوني متسامو نتاس حافيتان عركان زخانت إلينور يرخبامو ني إيفسون دالي كمز متسأي نقرا إلينورون بغمانون بصباغون كمز تامارخت نريا إلينورون بدحرزي نابي إيفسون كيدا حدا صبوغن كومن ودس زبلن ودي نعا داليو كمز متسأت نقرامو إيفسونون هتوم بزح قزي زاشقروا سبات مسيلوا يلا نيلا نخطب بارروت نقرا أميرون نايوا زينبرن دد حرقا سعيبوا كساب قز أي غيد أميرون ننبسو مسال عليا نايا ديا أوتيستا كمز خوانن أديا كمز لأخطن مس نقرا أبزي قزيز إيفسون نايا ديا شم سمعت أزياد حرق إذا دي غتبلان نزل لخا قوال عسر تقلت عامة كلغو كاباين لعلي نسرا حبليسا قديفاتني أكو غيدا مساقاي كيدني قدفن بكات بلو أميرون تقبل بلو أدي خوكو حميمة أب أفافيت موت يابس حزلا نمو وداتا قزيون كترخبك تدلي على بمبالي زاربا إيفسونون نزم السمعات عزيا سنبيدا ناينا قراد دخوينوا لزب زبالو غلات كتزاربو تجمرمو بدحرزون مسؤون خد كيد تساماما مس أمير قعزا جميرا نابتدي أزلاتو بوتامس بزحتون ندئا مس ملوت عنا دويلا مس رأيتا إيفسونون أزيا خد سنبدون كولا نرئا أديخا حميما لا أب أفافيت موتون بس حلا تباهيلو زتا زربا حاسوت كم زغونون تفلت الزون إيفسون كم زيت مسألة فليت أدئا متان كتمس زتا قنابا برا حاسوتي نيرو إيفسونون أبزق زيزي بحرك أن ندئا جينا بقول عين كلغو دربي خن خيركي حج خنا به وتي انت يدلي غمسيخي بمبال تزاربا أنا حجي أتا أمير زنقرك نقر بزو توسنا ملكعو حق نتعلوئيو أنا حجي ناي حكمنا متبحتي كقبري دحرز متبحتون ننو حزبو لوارحات عرفت خقبر علني أبزق زيز دما نتكالي زم حد روسب يدلي علقو نزتكالي كما حد رزخل بوقع سب دما نسخ قوالي إغي نزتكالي دما كتما حد ريو يدلي علقو بمبال تنقرا مقنياتون اتا أنكو خطت أمامن الله تقل إذا حانت قوالات رايا إيفسونغن نزا زربات دي أمس سمعت مولو تكاوما بروينات دي أون عند حردا حرايل كتزيتا سماميكي ناتناي حرش بوتان ناتناي أفراس بوتان كمنت لكمي كل نقر بشمعي زلو بمبال تفرارحا إيفسون دما نزم السمعت ات انكو أبو أزم حدا درلو ناي أتاو منش زخانو أزمريت ينيرو نبو أمس ذكرتون إيفسون نبو أحزينا ولا كوانت زيد ليت أمو داتو إغن بنايا دي أحساب تسماما
بدحر زون أدئا مزوم عبزناتا تكال زسرحو فلوطات ناي بلاستيك سيرجري حكايم تلاليا كابزم حكايم ون حدا أمير نيرو سدر أمير ون ناي أدئا مشارخ تخونون كلو أمير ون أبز تكالي سرح إيفسون ون أمير مسرأيتو أزياد سنبد ناي أدخي شوفيرين ديبل كانن نمنتاي تحسون بمبال بحركان بصفعي تهارمو أمير ون تقبل بيلو كتحسون كلخا انتاي عينت سمعت كمز سمعك أنا ون يردأنيو اندابل كرقاق أيفتن إيفسون كوغن مسدي آسل زرخبا كتحقوسي زقبا أنيرو نصبحيتو ون حادة تحكامي نابتكالومي مسأمو أمير ون ناي إيفسون تخرت سلزدلي بزعبا ناي زتحكام قداي رئيتون حساب مئتان كتب ناب أخيبا يسوعا إيفسون ون نمنتاي ناب كل نجر كأتو تدلين اللخا تبلو أمير ون تقبل بيلو ندخي أب كلهم زقبرم ناي بلاستيك سيرجري متبحتي كم زسات فكي قالاتي لاني رئي بمبالي من لسلا بدحر زون ناب تتحكامي أم يخدمو كلتيهم بحنساب كفيلهم ون انت عين السرجري كسرح كم زدلي يحتو إذا تحكم ون ناي حدا صبوق منان صبوق ملك عنزلو ودي أب مسيحتي يريوم مو بمتبحتي لكع كم زودي كخون يزدلي بلوم إيفسوننا أميرون ون نازم السمعو يتأمامتو مقنياتو ون عمونغو زبلو زلو سبعين عمونغو تمسيحت زلو ودن ولا حدا زمساسل نجر يلن إذا تحكمي نازي سبعي كمسل انتخينو متبحت زي كونس تأمر يزليونيرو أميرو والنابز سبعي قريبو نازي سبعي كتمسل زكا ألن كل سعري كجبري بمبالي نقرو إيفسونو نابز قزيزي بغلتو فنا أمير نبينو موت وصدو باز متبحت زي فتسي ما يسمى معني بمبال تنقرو كابز تفالالي أكالاتو سبحكنا وقدال لنا إذا سبعي دما كمتريو زلخا ناب 7 عمتو زسقع شماقل سبعيو عدميو سلاز دفأون متبحت بنكايد الأوان كبالا شونا يخيليو بمبال تزاربو أمير ونابز ساعة زي أب قدمتهم كلهم سرحتنياتات بحركان نسخي سرحين تاي كم زخانن انتاي كسرح كم زلنن قد نقرني تخيلنيخي إيلو تزاريبوا قديفوا يخيد دحرناي سرح ساعتون مستم مسارحتا ناب حدا نايت كلب تخيد أبت نايت كلبون نا أمير نريومو إيفسونون نزتا فالالي أوالد نابتكالوم بلاستيك سيرجري بمقبر نبسن نخعريا ناي بيزنس كارد كهبن كله تريو نزز رأيت إيفسونون أمير نزخ قبر مسرأيتو ناتم مسارح تا قديفاتهم دسكي بلا وزيات غيد نزبحيتوون نايا دياتكال بإستانبول درجة بناي سباق سبنت سيرجري بمقبر تكالوم قداما يوزمو نزا ملكيتون ناي حقوس سنبل يقبرو إيفسونن أميرنون ولدهم سلزي نبرو أبز سنبل ترغيبهم شلماتهم كقبول يخدو نيفسون سبقان معريقان مسرأيا بسبقا كمساتن كولو نريو أمان غوزون أتوم سرحتنياتات مسارحتهم مالتيو ناب أميري مصمو فيليز كم زمساتي نقرو شعون كلاتهم كاب أخو حبو يجمرو إيفسونون بزنا قرز تدناقيرا فيليز منيا نمنتايقوم كتفرحوا بمبال تحتم أتوم مسارح تاون فيليز الللتيا بناي أمير فقري آدما زتز الللتي بلوا أمير كم زي فكران كم زي دليان مسنقراون فيليز نمكينون نقازون كم زك أسألتلون أسعبا بلو منقروا فيليز ناباتهم قاز كتمت مسرأية فيروز كابان مهدم نا أمير قد ما بلات سعمومو فيليز وناب تقوم بسحا كالوت سبات مسيلوما نا أمير يفلتوتن كتملسن كلان رئا أمير وناب زيزي هسنا بيدو كاب إفسون يرحقمو بحرك أنون أزنا قرزي نخال أيكزي دقامنيو بمبال تزاريبوا نتشلماتو كغبالي خيد نسبحيتون عبتنا يسرح بوتهم كلهم تم سرح تنياتات أميرن إفسونن
كسعامون كلو سلزرأيوم كل علالن زربان بزعبو مينيرو أميرون بزنا جرزي أزن بزح أمتات زحلو وكبرو بزت مال زقات أمو نجر اعتن خندي عمتات هانيس أيو إلو زحسب كبرو أبقد مسارح تنياتاتو بتران بزي ربحن قداي إفسون سلز سعمتو أب حركاني زلو أبزا معالت زي أون أمير سرجر زيقبرو حدا سب سلزنبرو نابت سرجر زيقبرو لكفلي آتيو كسرحن كلو نريو إفسون ون كابابو بزبالت بسرجري نفعدي ولا يكونن أزم سادي أزلو شركنتون يقبو ديا يقبوون نختر رقاقز نابت سرجر كفلي آتي خطكتاتولون كلا نريا نازم مخنياتون هادي أكل جزي يعين تخي كاب أمير كيتا أليانيخي كل جزي خطكتاتلو يلكي بسروحو نفعدي يكونن كتفلت سلزداليت نختكتاتلو ناقيراتا سلزنبرتيو قدم سرجر مجمارون إفسونا أمير رقيبا أتتمال زيقبركوكو نعخان مدحاني نيرو بازنا غارزن تحريك كادما يغريتا أزناي تمالكيغا كالي جزي أي دقامني بمبال قالتا أتولو بدحرزون أمير نابتناي سرجر كلاس أتيو متبحت كقبرن كولا نريو إفسونون كتكاتاتلون كولا نريا برقز أمير بسروح نفع كم زخانة إفسون تريو بخال وغندما نا أميرات ديو زخانت سربير تبهل سبيتن اللالة سربير أدى أميرون نا أمير زسعمتو قوال كم زلام السمعات نيفسون كترغب إلى نابتناي سرح بوتو تخيد نابت بوتا خيداون حدا نقرات نغت قبرلا تنقرامو إفسون ونندا سرحت اللانكولا أب سرحكي نفعتن كلتفتنيخي صبو جيركي خدما يتا أنا جيركني صبحس كان جزانا درارك قابزك مسي بمبال تزاربا نصبحيتون أميرنا بجزوم بمكينة حجوان داخدون كلهم حدا نجري زاربا أدي قوال برفيل كم زخونكي تفلتنيا قوال برفيل كم زخونكي كي تنقري يا أخي إيلوي نقرا إيفسونون تقبلا بلا نمن تايدا قوال برفيل مخاني أدي خاق تفلت زي بلا إيلا تعطو أميرون كتسلا بيلو برفيلا دخي ولاد كم زلوا كتفلت أي تدلنيا قوالا كم زخونكون أنا إذ فلت أدي أي تفلتنيا بمبالي نقرا إيفسونون أبزي جزيزي أزيان دا حرقت أدي كل جزي كاباد دنت ترحق انتهد من يانيرا نزي أخا قوال عسر تقلت عامة كلهم قديفات ننزخدت حج خا ولاد كم زلوا كفلت الله يتدلن عند بلد دقاقيما بحرك أنت زاربون بدحر زون ناب صدر أمير ناب جزوم يبصحمو مساديون مسابون جيمي مزبها الحون كتلا لتجمر أدى أميرون أمونغو علالم قوال من كم زغونتن كتاز أريلا زتفالا لي حطوتات كتحتا تجمر إيفسونون انتاي كم زدالي تردئا نحطوتاتا ببلحت من لسلا أبو أمير كايا يبهل كايا وناس عبابيلو أبز تكالنا انتاي عينت قدلتا تريغي انتاي كغنع الريال لنا انتاي حسابا لكي رئيتو خابنا انتاي حسابا لكي بمبالي حتى إيفسونون نزحتو عقم نزيبلو من دخومات نزخون سبات بناتا ناي بلاستيك سرجري كنهبال لنا بمبال تملسلو نزز بلتو لمخنياتون زتفالا لي سبات بتفترو يخن بسب سرح حدقاتات ناي سبنت مبلشاون ناي كرس ملوات زقات أمم سبات بزز بصحم قدات ناي أمرو بسلا كبز أحلهم كم زخل تنقرم كتسلا بلاون ناي بلاستيك سرجري ملكع تراي زي كونس ناي حدا سب ناي أمرون ناي سنة لبونان أما لخاختا يغيريو عند بلدك تردو تجمر أميرون بناي إفسون أما لخاختان حساباتن كحقوسن كل نريو بإفسونون أزي قرم كايا بوون بناي إفسون حساب أزي تحقوسو أبزغص لأخيباتاتنا بزعبا زحجز العلكي حساب كننزرار بلئنا بمبالي من لسلا دحرز درارون أمير نئفسون اندافانوان كلو نسخقن أزيخ قور حسابيغي
بمبال يزاربا إيدا أنتاي جيرا مسبلتون نبو يابقونخي نخسلفن نحسابات كخدقفن بوكوبات كالات جيركي أبقونخ كمز سرع جيركي يبلا إفسونون تقبلا بلا كل سابكو كما خحمق علامة يبولون بمبال تملسلو بزعبايون حماقات نقرات كتحسب يبلكن أنا سألائت كايكونكن إلا تملسلو نسبحيتون إفسون مسمح حزان كلان رئامو حدا على الحشوق تبلا كالئ هوسبيتال بزحاشا كفليت وسيدوم مسؤوم كسرحوو كم زداليون حساب كم زغربولون نئفسون تنقرا إفسونون نزم السمعات عزيات سنبت مخنياتون آميرا بسرحو نفوعن نئفسونون بمحدران بخالوت نقراتن صبوغ جير إذا حق زانيرو آميرن تدا كابزناتهم تكال هوسبيتالن تواتيو نئفسون زحق زايلن نبينا وناي تخلونيا أبتا مساسها لساعتون حانت ميليش زتبهالت كتحكم زمزات أمير سرجر مسقبرلا نابكو ما أتيا أب حماق كونتات كمزلا مسيات حبرا إيفسونون نزم السمعات ناب أزي كبيد تعسا غتاتون كلان رئا مخنياتون أمير زي سرجري قدم مكيادو إزي قداي كمزي كون ني إيفسون والا كوانتا نقرا إيفسون جن نا أمير يأميناتو نزي سرح نكسرحو جيراتو سلزنا براتيو بدحر زون إفسون أزيا حريقا عندنا بعد كابتو هوسبيتال وزيا تخيد أميرون نزو قداي مسفلتا ني إفسون كجنا غلا سلز جمرا نابتنا يحرشا نايفراس بوتا كيدا خدكون تخيل يايلو نابت بوتا يخيد كم تزقم متون نابت بوتا مسكدا إفسون فرس انداغالبت يرخبا جنكا إفسون فرس انداغالبت سنحا فين تنقيلا ميزانا سحيتا كابت فرس نام مريد تودق أميرون بقلتوف ناب إفسون قوي يخيدو كابت زواد قطو يلعلا شعوان انت ايخو خينكي معارق اندزي تجانا نقزلخي اتا زحاكم كوا تحكامي تكو حج صبوغ يا زلا كابكو ماون وصايا اندا بلاي الرغاغا زخونه نجر انت تفتيرو انا ونكو نحلنا يتحتاتي مخنياتون ابز نجرزي نسخ ترايا يكون كنت حتاتيت أنا وانت حتاتي ننبس قطراي أيتوك أسيا يبلا بدحر زون أميرنا بغزا أيفانوا أبتزتها سيطبوتاون بنايك أسل بلاستر جيرو كتا بغلان كله يفسونون حدا نجر تزاربو أبكال هوسبيتال بشمكا كتسرح كمز جمركا ورتاتي سمع اللغو بشمكا ختنك أساقسن كتسرحنن كلها كم زحتتك تفلت إخان إلا مستزاربتو أميرون من لسابيلو أزي كابي سمعكيو حميتايو أنا كاب هوسبيتالنا وزاي زي سرحا لبوتا يبلين سغيل كناي سب زربا أي تسمع بمبالي من لسالا إيفسون جن أي أمنتون إيفسون وان تقبلا بلا أبكال هوسبيتال كم تسرح انت رأبتي حيو كاب زناتنا هوسبيتال كبار كاموخاني فلاتي خاتبلو أميرون أنا زقبرو نجر سلزي تفلتي أي تفرارهني إغي بمبالي من لسالا أبزا مشات زياون إيفسون ناب حادث انبل تخيد أبت بوتاون أمير كابا زخوانا نجري حب كمزلو سلازت أرترات نتومنا أمير زفلتو سرحتنياتاتون أي شين زتبهالت كتوز أزاءت جمر أمير نابكال هوسبيتال بتدقاقامي كم زخيدون تنقرا اتزخدو هوسبيتالون مودرن لايف زبال هوسبيتال كم زخوانا أمو داتو إفسون تبزحو أمون غزون حدمات زتبهالا كالا حكيم إفسون بزعب أمير كد حتى تنكولا سلز سمعا ناب إفسون كيدو أبناي أمير سراح نسو تتكيو كسرح كم زخل ني إفسون ينقرا بوزو حتى حكمتي أمير نفوع سلزخوانا نابو يمزوح زنيرم بزخا ما تأزي زغن نزع الدل تتكيمون ماتن إفسون شرشرا نسبحيتون نأميرا بوكايا ني إفسون كرغبا نابتو هوسبيتالي غيد زمسو قدايون أميرا بالعلحان تتحكميت بزبز حقودات مرمرا خمز صبايو ني إفسون ينقرا إفسون وان تقبلا بلا أمير ولا حدا جيجا يبولن
نز سرجري خقبرون أنا يأمينيو أتجيجا خلو ناتي جيجا أيو بمبال تملسلو كايا ونكسلا بيلو نزمت بحت زكايدوكو أميريو نجيجاتاتو خلوون أميريو زحتاتلم إيلو مسملسلا إفسنون على تقسلمو حج كوتا تحكميت أبصبو كنتات يزلا أزو خلو جيجا زتفترون بسنكزا تحكميتيو سرز سدد حمام عندها اللوا سرجر ختقبر ترايس لزدليت جن زتاج بربرة ناي حكمنا مرداتا نابانا حيزا غريبا أمير كا سرجر جيروا نازز تفتر خلو تحتا تكخون زخيل سابنتلو إزا تحكميت بعلا ترايا مخنياتون نازن تزيت حبقنا نيرا إزو خلي متفترن مسبلتو كاياون تقبلا بيلو أبزو قدايزي بكوميتي تأكيبنا كنوسن اللينا أمير تقاقيو انت ترخيبو جن كابزو هوسبيتال كبارريو إيلو مستزاربا إيفسنون تقبلا بلا أنا كو سرح مكايدتي نازو قدايون ناب كوميتي كحلف أي قبروني تبلو كاياون أبزي أمير تحتا تديو أيكونن زرقاقز ألو مقدي كالي مقد خدالي إيلو تزاريبوا قديفوا يغيد باتحاد وغن كا أمير متبح تبز قبرلو كيف لنري أمو غن كا متبح تزقبرلو تحكامي ناب كالي كيف كمز تزواورة أمير يسمع أمير كسرحون لا تسأبين كلو إيفسون جن نازل سرجري ماتي نخسرحو نازل سرح تهبو ماتي مالد بأمير زغنة ناي بلاستيك سرجري حكيميو أمير نزم السمعون أزي حرق كابتناي متبحة كفلي يوزأمو تخيلو ناب إيفسون يخيد كامي جيركي أنا نازل سرح كسرحو عندها تسأبخون كلهم نقال دكتور يحلف كتبيو معرق عند صديقي تدافير كني يبلا نساون تقبلا بلا نسخاخا معرق عندين تتدافرنيو أبكالو هوسبيتال تسرح زولخا تبلو مودرن لايف أبزبها الهوسبيتال نحن تقوال سرجر كم زيقبر كالا زي فلت كوكي مسلكا ازو قدايون برقس وعيلكاين تداخينكا نعاقا كام برار وسعي كالئ ممارس يبلين بمبال مستزاربتو قديفاتو تخيد بدحر زون أميرنا بابوء بغلطو في دولة لمو بزعبا زوم زفترو زلو نقرات نبوك علا يجمر كابز علالو ونردو اتاب كالو هوسبيتال سرجر تغير لا زتبالت قوال أدي أن إيفسون يانيرا بناي كالي تقوالشم تتاك إماون سرجر خمز تسرحتن أمير كمز سرحاون نبوئي نقرو نإيفسون أدي ناب أوروبا خيدا سرجر خم تقبرن عرف تقبر كم زلوانيا نإيفسون نجيرا تانيرا سرجر مقبارا حق نتوالا كوانتا لو جنك أنا زي سرجري أبكالو هوسبيتال أميري جير لانيرو أدى إيفسون نزي تقبرلو زلا مقنيات ناب إيفسون تقربلو مقدي بزت رايس لزنبرا مسقوالا زلوا ركبون بزنغة عريلا أبتكالا نغة محدر زمزتا إيفسونون نابتا أتا أمير سرجر جير وازتا بالت قوال حق أنه تغتا رقاقز إلا نابتكالو هوسبيتال تخيد نابتو هوسبيتال مسبسحتون نإيفسون أدي أبرفين إيفسون نابزو هوسبيتال كم زمزات من سمعت بغلط في كابزو هوسبيتال توسع أبتو هوسبيتالون إيدا تبهال تحكميت كم زي اللي ينقروا بازون إيفسون تقريما نابقز أتملس أقام شاتون إيفسون نأمير قربيتو سلازنا برد كابنا إيفسون أبارتمنت زوز دمس سمعو نابقز أي خيد نسون تياخوين ايلو تجأنيقو نابقز أمس أتوا إيفسون جن تمسيتا تلفزيون اندار أيد نحن تقانتان دقفت بسمعيت انداوجت تصنحو إيفسونون أبقونا كفيلو أتومنا تقانتا خسعرو مس أخوين كدقفن كسألن تنقرو أميرون بزي تقبرو زلا قبري اندا سحقا أتومنا تقانتا خسعر متن كسألي جمر هاندبت جن أتومنا تقانتا قولي يغزرمو إيفسونون تحقيسا زليلانا أمير تتمتمو عينن عينون تمسيتم كتامامتو يسألحمو دحرز توسن دقايق نابونو تمليسم
ቀልጢፎም ይፈላለዩ። ኣሚር ብናይ ኤፌሶን ባህሪ ክግረም ይጅምር። ካብዘን ዝፈልጠን ኩለን ኣዋልድ ፍልይ ዝበለት እያ። ዘይትግመትን ቅልል ዝበለትን ሰብ እያ። ድሕሪ ተፀወታ እውን ዕላል ጀሚሮም ከይተረድኦም እታ ምሸት ወጊሓ ፀሓይ ክሳብ ትበርቕ ይኸውን። ብድሕሪ እዚ እውን ኣሚር ንኽልተ ሰዓታት ቅድሚ ናብ ስራሕ ምእታዉ ከዕርፍ ኢልዋ ገዲፍዋ ይኸይድ። ኤፌሶን ኣብዚ ግዜ እዚ ብኣሚር ክትሰሓብ ትጅምር። እዚ ስምዒት እውን ከደራብሻ ይጅምር። ንፀባሒቱ እውን ፐርቪን ኣዲኣ ናብ ኤፌሶን ትድውለላ እሞ እቶም ኮሚቴ ኣብ ልዕሊ ኣሚር ምርመራ ከም ዘካይዱ ትነግራ። ኣብዚ ጉዳይ እውን ዋላ ሓደ ክትከራኸራ ከም ዘይትኽእል ትነግራ። ኤፌሶን ዋላ እኳ እንተሓዘነት ግን ከዓ በዚ ጉዳይ እዚ ክትሰማማዕ ትግደድ። ኣሚር እውን ነዚ ጉዳይ ምስ ሰምዐ ናብዞም ኮሚቴ ከምቲ ልእኾም ዝፈለጠ ናብ ኤፌሶን ከይዱ ከበኣሳ እንከሎ ንሪኦ። ትማሊ ብሓንሳብ ክንስሕቕን ክንፃወትን ኣምሲና ንስኺ ግን ሸርን ተንኮልን ይሒዝክለይ ሓዲርኪ። ኣብ ዝኾነ ይኹን ጉዳይ ሓገዝ ኣብ ዘድልይዋ ነገራት ከምዘይሕግዛ ይነግራ። ንዓይ ክተውድቕኒ እዚ ኩሉ መፈንጥራታት ንምንታይ የድሊኪ? ብናተይ ውድቀት ንስኺ እንታይ ኢኺ ትርብሒ? ካባይ ከ እንታይ ኢኺ ትደሊ ይብላ። ኤፌሶን እውን እዚ ጉዳይ እዚ ካብ ዓቕሚ ንላዕሊ እዩ። ኣነ ዝውድኦ ነገር እንተዝኸውን ነይሩ ናብ ኮሚቴ ፈጺመ ምሰደድኩኻን ነይረ። ካብ ዓቕመይ ንላዕሊ እዩ። ኣነ ንዓኻ ዝጎድእ ነገር ፈጺመ ኣይገብርን እንዳበለት ትዛረቦ። ኣሚር ግን ፈጺሙ ይኣመናን ትፃወተሉ ዘላ ኮይኑ እዩ ዝተሰምዖ። ብሕርቃን እውን ገዲፍዋ ይኸይድ። ንፅባሒቱ እውን ኣሚር ምስቶም ኮሚቴ ተኣኪቡ ንሪኦሞ ንኤፌሶን እውን ኣብቲ ቦታ ንሪኣ። ሽዑ እውን ኤፌሶን ኣብ ደገ ንኽትጸንሕ ይንገራሞ ናብ ደገ ትወፅእ። ድሕሪ ዝኣኼባ እውን ኣሚር ብሕርቃን ወፂኡ ክኸይድ እንከሎ ኤፌሶን ትሪኦሞ ደድሕሪኡ ስዒባ እንታይ ዲ ተፈጢሩ እንታይ ኢኻ ኮንካ ትብሎ። ንሱ እውን ምልስ ኣቢሉ ነዚ እንዲኺ ትደሊ ሕጂ ደስ ይበልኪ ንሓደ ሰሙን ካብዚ ሆስፒታል ተኣጊደ ኣለኹ። እዚ ኩሉ ከዓ ብሰንኪ እዩ ዝኾነ እንዳበለ ብሕርቃን ይዛረባ። ሽዑ እውን ገዲፍዋ ናብ መኪንኡ ክኣቱ ምስ በለ በዚ ዘለኻዮ ኩነታት መኪና ክትዝውር ኣይትኽእልን ኢኻ። ኣብ ጎንኻ ንክኸውን በጃኻ ፍቅደለይ ኣነ ነዛ መኪና ክዝውራ ኢላ ትዛረቦ። ኣብዚ ውሽጢ ሕርቃን ኮይኑ መኪና እንተደኣ ዘዊሩ ሓደጋ ከይበጽሖ ስለዚ ሰግአት እዩ ነይሩ። ኣሚር ግን ኣይሰምዓን። ናብ መኪንኡ ኣትዩ ገዲፍዋ ይኸይድ። ኤፌሶን ናብ ገዛኣ ምስ ከደት እውን ሙሉእ ለይቲ ብዛዕባ ኣሚር ክትሓስብ ተሓድር። በቶም ዝተፈጥሩ ነገራት እውን እንዳሓሰበት ክትጭነቕ ተሓድር። ንፅባሒቱ እውን ናብቲ ሆስፒታል ምስ ከደት እቲ ሆስፒታል ተረቢሹ ትረኽቦ። እዚ ተፈጢሩ ዘሎ ዕግርግር እውን እዞም ተሓከምቲ ኣሚር ብስርሑ ህቡብ ስለ ዝነበረ ኣሚር እዩ ዝሰርሐና ብጀክኡ ዋላ ሓደ ዶክተር ኣይትንክፈናን እዩ ኣሚር ኣበሎ ንኣሚር ኢና ንደሊ ብምባል ሰርጀሪ ክስርሑ ፈቃደኛታት ኣይነበሩን። ኤፌሶን እውን በዚ ትሪኦ ዘላ ነገር ድንግርግር እንዳበለት እትገብሮ እውን ክጠፍኣ እንከሎ ንሪኣ። ኣጋምሸት እውን ኤፌሶን ናብ ገዛኣ ምስ ተመልሰት ናብ ናይ ኣሚር ገዛ ኸይዳ ክትኩሕኩሕ ትጅምር። ኣሚር ግን ኣይከፈተላን። ዋላ እኳ ናብ ቴሌፎኑ ደጋጊማ እንተደወለትሉ ንሱ ግን ክቕበላ ፈቃደኛ ኣይነበረን። ድሕሪ ዝተወሰኑ መዓልታት እውን እዞም ናይዛ ሆስፒታል ዶካትር ተኣኪቦም ብዙሓት ጋዜጠኛታት ኣብ ዘለውሉ እውን ኣሚር ንፉዕ ዶክተር ስለ ዝነበረ ናብቲ መድረኽ ወፂኡ መደረ ክገብር ይጅምር። ብዛዕባ ሕክምና እውን መብራህርህ ድሕሪ ምሃቡ ኣብ መወዳእታ ካብዚ ሕጂ ዝሰርሓሉ ዘሎ ሆስፒታል ብፈቓዱ ከም ዝወፅእን ካብ ካልኦት ሆስፒታል ንዝቐርበሉ ናይ ስራሕ ዕድል ዋላ ብዝተሓተ ዋጋ ይኹን ንኽሰርሕ ድልው ከም ዝኾነ ይዛረብ። ኩላቶም መሳርሕቱን ኤፌሶንን ነዚ ዘረባ ምስ ሰምዑ ዘይተጸበይዎ ነገር ስለ ዝነበረ ኣዝዮም ክስንብዱ እንከለዉ ንሪኦም። ምኽንያቱ ኣሚር ኣብዚ ሆስፒታል እዚ ኣዝዩ ንፉዕ ዶክተር እዩ። መብዛሕትኦም ተሓከምቲ እውን ንኣሚር ደልዮም እዮም ናብዚ ሆስፒታል ዝመፁ ዝነበሩ። ድሕሪ ዝመደብ እውን ኣሚር ከፍ ኢሉ ብዛዕባ ናይ ፕላስቲክ ሰርጀሪ ቪድዮ እንዳረኣየ እንከሎ ኤፌሶን እንዳጎየት መፅያ ኣብ ጥቕኡ ከፍ ትብል እሞ ተጸሊልካ ዲኻ እንታይ ማለት እዩ
ካብ ስራሕ ክወፅእ ኢልካ ዝተዛረብካዮ እንዳበለት ዓዊላ ከተዛረቦ ትጅምር። ኣሚር እውን ቀስ ኢል ክባዮ ዕልልኒ ሰባት ኣለዉ እኮ ዓብዓዋይ ትበል ይብላ። ብዛዕባ እዚ ጉዳይ ድሓር ክነዕልለሉ ኢና ሕጂ ግን ስቂልኪ ነዚ መደብ ተኸታተልዮ ይብላ። ነዚ ቪድዮ እንዳረኣዩ ከለዉ እውን ኤፍሱን በተፍቲ ቪድዮ ዘሎ ዶክተር እንዳተደነቐትን እንዳተገረመትን እዚ ዶክተርሲ ኣዝዩ ክነፍዕ መዓት ትብሎ። ኣሚር እውን ተቐብላ ኣቢሉ ናይዚ ዶክተር ሽም ዓሊ ይበሃል። ካብ ኣሜሪካ እውን ሎማዓንቲ እዩ ዝመጽእ። ኣብዚ ዝዓረፍናሉ ሆቴል እውን ምሳና ብሓንሳብ ክዓርፍ ኢሉ ምስ ተዛረባ ኤፍሱን ዓሊ ዝብል ስም ምስ ሰምዐት ኣዝያ ትስንብድ። ኤፍሱን ዝሰንበደትሉ ምኽንያት እውን እዚ ኣለ ዝተባሃለ ዶክተር ናይ ቀደም ኣፍቃሪኣ እዩ ነይሩ። ብድሕሪ እዚ እውን ኤፍሱን ናብ ኣይኑር መሓዛኣ ትኸይድ እሞ ነዚ ኩሉ ዝተፈጥረ ከተዕልላ ትጅምር። ዋላ ሓደ ሰብ ናይ ፕላስቲክ ሰርጀሪ ዶክተር ከም ዝነበርኩ ክፈልጥ ኣይደለኒ እንዳበለት ትዛረባ። ምኽንያቱ እውን ምስ ኣሊ ብሓንሳብ ንሰርሕ ስለ ዝነበርና ሚስጥራተይ ከውፃኣሊ ኣይደለኒ ትብላ። ኣሊ ኣፍቃሪኣ ከም ዝነበረ ዋላ ሓደ ሰብ ክፈልጥ ኤፍሱን ኣይትደልን። ቁሩብ ክትረጋጋእ ኢላ እውን ናብ ደገ ትወፅእ እሞ መስተ እንዳሰተየት እንኮላ ከም ኣጋጣሚ ኮይኑ ምስ ኣሊ ይራኸቡ። ኣሊ እውን ናብኣ ቀሪቡ ሰላም ይብላ እሞ ኤፍሱን እውን ቅድሚ ሕጂ ይፋለጡ ከም ዘይነበሩ ንዋላ ሓደ ሰብ ንኸይዛረበላ ትነግሮ። ናይዚ ምኽንያት እውን ድሓር ክነግረከ እየ እንዳበለቶም ኮላ ኣብ መንጎኡ ኣሚር ይመጽእ። ኣሚር እውን ንኣሊ ይረኽቦ እሞ ሰላም ይብሎ። ከም ዘድንቖን ካብ ስርሑ እውን ልምድታት ክወስድ ከም ዝደሊ ይነግሮ። ቅጽል ኣቢሉ እውን ሎሚ ምሸት ድራር እንዳበላዕና ዘይንዕልል ይብሎ እሞ ኤፍሱን ግን ክልቲኦም ክራኸቡ ስለ ዘይትደሊ ክልቴና እኮ ብዛዕባ ስራሕና ክንዘራረብ ቆፀር ኣለና ኢላ ትዛረቦ እሞ 2 ሰዓት ንኽራኸቡ ይቋፀሩ። እታ ናይ ቆፀራ ሰዓት ኣኺላ 2 ሰዓት ምስ ኮነ እውን ኣሊኒ ኤፍሱን ይረኽባ እሞ ሚስጥራትኪ ካብ ዝዛረበልክስ ንሎሚ ምሸት ድራር ምሳይ ብልዒ ይብላ። ኤፍሱን እውን ንኸይዛረበላ ፈሪሓ ድራር ምስኡ ንኽትበልዕ ትግደድ። ኣሚር እውን ንኽልቲኦም ብሓንሳብ ድራር ክበልዑ እንከለዉ ምስ ረኣዮም ኣዝዩ ይሓርቕ። ባዕላ ቆፂራቶ ክንሳ ምስኡ ገዲፋ ግን ምስ ኣሊ ድራር ክትበልዕ ምስ ረኣያ ኣዝዩ ይግረም። ድሕሪ ዝተወሰኑ ሰዓታት እውን ኤፍሱን ናብ ኣሚር ትኸይድ እሞ ኣብ ናይ ድራር ቆፀራና ስለ ዘይተረኸብኩ ይቕሬታ ትብሎ። ካብ ስራሕ መውፂኢኻ ምኽንያት ኣነ ዴ ኢላ ትሓቶ። ንሱ ግን ሕስብ ኣቢሉ ኣይ ንስኺ ኣይኮንክን ነዚ ኩሉ ምኽንያት ኣቦዩ ኣቦይ ኩሉ ግዜ ናይዚ ሆስፒታል ሸሪክ ክኸውን ብቑዕ ኣይኮንካን ብዙሕ እዩ ዝተርፈካ እዩ ዝብለኒ ኢሉ ይነግራ። ኤፍሱን እውን ነዚ ምስ ሰምዐት ኣዝያ ተሓዝን እሞ ብኢዱ ሒዛቶ ናብቲ ናይ መሐንበሲ ቦታ ሒዛቶ ምስ ከደት ከፍ መበል ኣምፂኣ ኣብኡ ብሓንሳብ ከፍ ኢሎም ክዕልሉ ይጅምሩ። ኣሚር እውን ልቡ ከፊቱ ክዕልላ ይጅምር። ኣብዛ ምሸት እዚኣ እውን ብዙሕ ነገር ዝተቐየረ ይመስል። ኤፍሱን ሓሳባቱ ኩሉ እንተ ዝፈልጦ ኢላ ትምነ። ኣሚር እውን ብሮማንቲክ መንገዲ እንተ ደኣ ፈቲና እንታይ ከም ዝሓስብን ኣብ ሓሳባቱ እንታይ ከም ዘሎን ክትፈልጥ ከም እትኽእል ይነግራ። ድሕሪ ዝተወሰኑ መዓልታት እውን ኣሚር ብዘይ ምህላው እዚ ሆስፒታል ሕንፍሽፍሽ ክኣትዎ ይጅምር። ንስራሕ እንዳተዳለወት እንኮላ ኣዲኣ ከም ዝመፀት ትሪኣ። ሽዑ እውን ናብ ኣዲኣ ኸይዳ እንታይ ክትገብሪ መጺኺ ኣነ ብዘለኹሉ ንስኽን ንኸይትመጺ ተሰማሚዕና ዶ ይነበርናን ኢላ ምስ ሓተተታ ኣዲኣ እውን ምልስ ኣቢላ ኣሚር ናብ ስርሑ ክሳብ ዝምለስ ነዚ ጉዳያት እውን መፍትሒ ክሳብ እነናድየሉ ኣብዚ ከም እትጸንሕ ትነግራ። ብድሕሪ እዚ እውን ኤፍሱን ምስቶም ዶካተር ክትዘራረብ ኢላ ትእክቦም እሞ ንዓይ ዋላ ሓደ ሰብ ከም ዘይደልየንን ከም ዘይፈትወንን ይፈልጥ እየ። ኣሚር እውን ናብ ሆስፒታል ክምለስ ከም እትደሊ ይፈልጥ እየ። ንሕጂ ግን ክሳብ ንሱ ዝምለስ ስራሕናን ሓላፍነትናን ብኣገባብ ንዋፅእ ትብሎም። ብድሕሪ እዚ እውን
ኤፌሶን ኣሚር ትረኽቦሞ ኣሚር እውን መግቢ እንዳብሰለ ንሪኦ ካብቲ ዝሰርሖ ዝነበረ መግቢ እውን ብማንካ ገይሩ የጥዕማሞ ዋው ኣዝዩ ጥዑም መግቢ ትብሎ ብድሕሪ እውን ብሓንሳብ ከፍ ኢሎም እንዳዓለሉ እንከለዉ ሃንደበት ግን እቶም መሳርሕቶም ዶካተር ሃንደበት ዝመፁ እንዳምሰሉ ቀስ ብቐስ ሓደ ብሓደ ምስኣቶም ብሓንሳብ ከፍ ክብሉ ይጅምሩ ሽዑ እውን ሓደ ብሓደ ብጀክኡ ዋላ ሓደ ክገብሩ ከም ዘይከኣሉን ንስርሖም ኣድላይ ሰብ ከም ዝኾነን ክእምንዎ ይጅምሩ ኣሚር እውን እዚ ኩሉ ግብሪ ናይ ኤፌሶን ከም ዝኾነ ተረዲኡ ገዲፍዎም ተላዒሉ ይኸይድ ኤፌሶን እውን ኣሚር ናይ ቀደም ናይ ቱርክ ፊልም ከም ዝፈቱ ካብ ዓርኩ ትሰምዕ ናብ ገዛ ምስ ተመለሰት እውን ናይ ቀደም ናይ ቱርክ ፊልም ከፊታ እንዳረኣየት እንኮላ ኣሚር እውን ይመጽእ እሞ ከፍ ኢሉ ምስኣ ምርኣይ ይጅምር ሃንደበት እውን ነዛ ፊልም እንዳረኣዩ እንከለዉ እቲ ማዕጾ ይኹሕኳሕ እሞ ኣሚር ከይዱ ምስ ከፈቶ እውን ካብ ኣሊ ናብ ኤፌሶን ዝተሰደ ፍዩር ዘብጽሕ ወዲ እዩ ነይሩ ኣሚር እውን ነዚ ምስ ረኣየ ሓሪቑን ቀኒኡን ነቲ ፍዮሪ ናብቲ እንዳጓሓፍ የእትዎ ብድሕሪ እውን ናብ ኤፌሶን ምስ ተመልሰ እዚ ኻልኣይ ናብ ሆስፒታል ክምለስ ኢልኪ ዝገበርክዮ ነገር ኣይሰመረልክን ናብቲ ሆስፒታል እውን ኣይምለስን እየ ይብላ ኣብ ዝቕጽል መዓልቲ እውን ንኣሚር ከይዳ ትረኽቦሞ ካብ ስራሕካ ንክትወፅእ ኣይተፈቐደልካን ገና ዘይወዳእኻዮ ናይ 2 ሰሙን ኮንትራት ኣለካ ብምባል ወረቐት ትህቦ ኣሚር እውን ኣብዚ ግዜ እዚ ነዘን ዝተረፋኒ 2 ሰሙን ጥራይ ንኽሰርሕ ናብዚ ሆስፒታል ክምለስ ብድሕሪኡ ግን ንኽወፅእ ዝኽልክለኒ ዋላ ሓደ ጉዳይ የለን ይብላ በዚ እውን ይሰማምዑ ንጽባሒቱ እውን ኣሚር ናብቲ ሆስፒታል ምስ ተመልሰ ኩላቶም መሳርሕቱ ብጽቡቕ ኣቀባብላ ይቕበልዎ ኣሚር ግን ናብዚ ሆስፒታል ዋላ እኳ እንተተመልሰ ዝኾነ ይኹን መጥባሕቲ ንኽሰርሕ ግን ፈቃደኛ ኣይነበረን በዚ እውን ኤፌሶን ሓሪቓ ክትቋየቆ ትጅምር ክትሰርሕ ኣይኮንካን ዲኻ መጺኻ ዘይትሰርሕ እንተደኣ ኾይንካ እንታ ክትገብር ተመሊስካ ኢላ ምስ ሓተተቶ ንሱ እውን ምልስ ኣቢሉ ናብዚ ሆስፒታል ክምለስ ኢለ ቃል ዝኣተኹልክ እምበር ተመሊሰ መጥባሕቲ ክገብር ኣይበልኩኽኒ ቃል እውን ኣይኣተኹልክን ኢሉ ይምልሰላ ንሳ እውን ሓሪቓ ገዲፋቶ ትኸይድ ንሳ ምስ ወፀቱ እውን ዓርካ ኣሚር ንኣሚር ይረኽቦሞ ኣብ ልዕሊ ኤፌሶን ትገብሮ ዘለኻ ነገር ተብዝሖ ኣለኻ ኣዲኣ ካብ ትምለስ ጽቡቕ ስምዒት ይስምዓ የለን ትረባበሻ ዘላ ኢሉ ይነግሮ ኣሚር እውን ነዚ ምስ ሰምዐ ነዲኣ ማዕረ ክንደይ ከም ትጸልኣ ስለ ዝፈልጥ ብዙሕ ክጸዓና ኣይደለየን ንኤፌሶን እውን ይረኽባሞ ቸኮሌት ሒዝላ ይኸይድ ኣብዘን ዝጸንሓለን 2 ሰሙናት መጥባሕቲ ንኸካይድ ወሲነ ኣለኹ ኢሉ ይነግራ ኤፌሶን እውን ነዚ ምስ ሰምዐት ኣዝያ ትሕጎስ ደስ እውን ይብላ እዚ ንዓይ ዓብ ነገር እዩ የቐኒየለይ ትብሎ ኣደ ኤፌሶን እውን ንኹላቶም ዶካተር ትእክቦም እሞ ሓደ ዘሐጉስ ዜና ኣለኒ ሓድሽ ናይ ፕላስቲክ ሰርጀሪ ዶክተር ቆፂረ ኣለኹ ኢላ ትዛረቦም እሞ ነዚ ዶክተር እውን ከተፋልጦም ምስ ፀዋዓቶ እቲ ናይ ቀደም ኣፍቃሪኣ ንኤፌሶን ዝነበረ ኣለ ኾይኑ ይጸንሕ ኣሚር ኣብ ክንድኡ ኣለ ከም ዝተተክአ ምስ ረኣየ ኣዝዩ ሓሪቑ ገዲፍዎም ይወፅእ ኤፌሶን እውን ስዒባቶ ከተረጋግኦ ትፍትን ንሱ ግን ኣብ ክንዳይ ንኣሊ ኣቲኽዮ እዚ ኩሉ ነገር ንዓኺ ቀሊል ማለት እዩ ንዓይ ግን ተመለስ እንዳበልክ ትልምንን ነርኪ ግን ኣቐዲምኪ ንኹሉ መደብ ኣውፂኹሉ ጸኒሕኪ እንዳበለ ይዛረባ ኤፌሶን እውን ምልስ ኣቢላ ኣነ ምስ ጉዳይ እዚ ዋላ ሓደ ዘራኸብ የብለይን ንዓይ እውን ሰርፕራይዝ ይገርኒ እንዳበለት ክትምሕል ትጅምር ኣሚር ግን ፈጺሙ ይኣመናን እዚ ኩሉ ናታ ስራሕ ከም ዝኾነ እዩ ዝሓስብ ሽዑ እውን ገዲፍዋ ይኸይድ ኣቦ ኣሚር እውን ናብ ኣደ ኤፌሶን ከይዱ ክበኣሳ እንከሎ ንርኢ ነዚ ምኽንያት እውን ንምንታይ ንዓይ ከይማኸርክኒ ንኣለ ትቖፅርዮ እንዳበለ ይዛረባ ንሳ እውን ምልስ ኣቢላ ኣልኮ ኣዝዩ ንፉዕን ፍሉጥን ዶክተር እዩ ንሆስፒታልና እውን ጽቡቕ እዩ ኣሚር እውን ብዋላ ሓደ ሰብ ክትከእ ስለ ዘይደሊ ብቐሊሉ ብካልእ ሰብ ተኪኦምኒ ኢሉ ስለ ዝሓስብ ብስርሑ እውን ዝነሓንሖ ምስ ረኸበ ከይፈተወ ናብ ስርሑ ክምለስ እዩ እዚ ኸዓ ንዓና ጽቡቕ እዩ ኢላ ንካያ ኣቦኡ ተረድኦ ካያ እውን በዚ ነገር እዚ ይሰማማዕ ኣጋምሸት እውን ፐርቪን ንኣሚር ክትረኽቦ ናብ ገዝኡ ትኸይድ እሞ ኤፌሶን ጓለይ
مز نجر زي ولا حدا زرخب نجر يبلن نقالون أنا إنابز سرح يأتيو إلا تنقرو قالوا ولا كان أبز سرح انت أتوا نسخاقن كل جزي أتتفتاون أب كرميت زسرعن دكتوري كوين كايخا ختقتل ناب هوسبيتال ناخت ملسلو أب تدليلو أب زخواني يخون جزي كتملس كمتخيلن نحناون كل جزي بحقوس كنقبلك دلوات كم زخنا كحبرك يفوتو إلا تنقرو آميرون نزم السمعة ناب إفسوني خيدمو اتخل زي تزاربكو سمعيتاو خيني يغريتا قبر لي سلازا غيمكوخي حجون دقيمة يغريتا خعتكي أدخنا زخل قداي نجيرات النيا كزلا بيلون مسأل زلك ركب كأنسا بلو اللي أخي أنا بزوح دسايب لننيو أب هوسبيتالنا ون بزح مكرراب فوق دايكونن مسألك تراخبيل كون فتيم كغايت حسبي يبلا هواي مصيبة كأنس زي قبرو نجريلن إفسونون حريقة نمنتا إخاقن معرخن دزنا آلت سألو أنا ولا حدا يرد أننيو أنت أي مخنياتك أنا كون عايزو هوسبيتال دايركتري أتزي قبرن زي قبرن نجرون أنا بعلي إزو سنو أبزو خوني يخون ساعات أبزو دلخو وقزي مسألة خراغة بنت دلي ولا حدا زقلك لنا أكاليلن إلا تزاربو أبزو غسل معلتون أميل زيتا بهالت حنت هببتي توا سايتنا بهوسبيتالوم تمتس إفسونن أميرنون نأميل مسر خبوا مسر أيتهم فقرات سلازم سلوا بتعميخم دستبلو تبلم نسومون فقرات هيكونن مسارح تترأينا جيجا ردي إتيقي حيزك زلخي يبلوا كسلا بيلون نحنا انتايكن حق زكي انتاي ختدالي يبلا نساون دحرنا ويحجزي أبناي تواسو عالم تتدلي زنبرت صبوق عدلن أقات أمن كم زرخبت تنقرو ممو أبز تسرح فيلمون مستاقس أبهري زخيد زي السمامع ناي بلاستيك سرجري كتقبر كم تدل تنقرم قدم سرجر مقبرة زتفالا ليو مرمراتات كقبر لا يجمر شعون بحنساب كفيلو من كلو نئفسون كالئ سبمزي كيمن تألكان كلو أقدمك فقرغا تنازز أبي عينتخا فقر يرأين اللو إلا مستزاربتو أميرون انداتج أنانغا أنا نعاء ولا حدا فقر زبال نجر يبلينيو تاقاقي خلق يبلا نساون تقبلا بلا نئفسون كم تفكرا يعين تخي زاربا نئفسون تريئلو الرأيا ناي مسارح تزيكونس بفقر عين كم التريئة أستبيل اللغو تبلو أبزغز المعالتون اتناي أميل ناي حكم الناوز إيتي متأمو اتناي حكم الناوز إيت كم زرقن أميل سرز سددا حمام كم زلوان بلاستيك سرجري كتقبر كم زي تقل إيوز حبر نيرو أميرون ناب أميل يخيدمو بلاستيك سرجري كتقبر كم زي تقلي نقرا أميلون داقما يسماز صوعلو عدل رخيبا جنك عز عدل زي يحل فاسل زلو حزينون كتنبع تجمر إفسونون كابز سمعيت زخت وصمتان بزعباتهم قدم زسرحتهم فيلمتات كتحتا تجمر أميلون أبز جزيزي داس اندابلا كتعللهم تجمر بز مقدون حزنا رسيعتو كاب حزنات وص أقامشتون نايدرار مدب الداليا نتم دوكاتر كلاتهم نابز مدبات صوعم أبز حلفو معالتات نزر أخمني فقرن حاليوتن أزي إذا مسجن نزي إخاء إذا مدبات دالي زي صوع كوخم تبلم حدا نجرجن انت تقبرو اللي دسم بلني إيفسوننا أميرن بحنساب نخسعسعو بفقر تحتم نهساتم ونايح فروان كسعسعون كلو نريم كلا سابون كتزاناقع تجمر أمونغو أميرن إيفسوننون زنبرا نايم السحاحة بسمعيت اندا وسخيمت دحرزت انبلون كايا بوء نأمير يغريتاق حتى يجمر كاب كل عنات كاجميرا أبلع عليها جاكاني نيرا إزو قلو زقبرو زنبركون نسخا نفعقت كون بمبالي نيرو
حجي جن كم زتجاجخو ترديني اتكاب سرح كتوت تحسبو زلخون أصبيك حسبو اللي إخا كزلا بيلون حدا زجرم نجاري نجرو كلاتهم دوكاتر نابتناي أميل نايدرار مدب زمسو نا أميل داليوم زيكونوس نعخا داليوم يوم نابت مدب مزيوم حدلنيا سبيغا أزي بزح زفوتو كسب أبقون نخالو تسفوهم ون أبز سرح نسخا مساعتهم نغتس أنحيو أمير أبز جزيزي نبعتهم كتساري أبيو أزوم أبو زبولهم كلهم نجراتون حق خمزخونو كردا يجمر بدحرزون أمير أبدو هوسبيتال سرحو كم زغتسل ني إفسون كنجرايلو ناب إفسون يخيد أبت بوتا مسبس حقن نسو زيت تسأبيو مسألة تسعة عم تصنحو نسو بخال مهجدي ولا كوانت تردو ألقن إفسون كي حسبتو هندبتي سعموا أميرون تمليسو كفي بلمو نخلاتهم مسارحتو ناب سرحو ملو كم زملسي نقرم أززيناون إفسون مسامعتو أزي دسك بلان كلن رئا ناب سرح كاغت ملس سلازو السنكا أزي إدسي لني بمبال تنقرو نسوغن بزسن بدملاش نسخ بزل خلو أي سرحني نبرت كترني فكون كاب إسطنبول وزي داقيما نقسكي أب هوسبيتال ناخريو أيدلني بمبالي من لسلا إيفسونون بملسو أزيا سنبيدا نابقز أخيدا كتبك كتجمر نمنتاي كمزي قبر كمزلون ولا حدا يتردان نابتزمس أتلبوتاون نقد ملستو السنمو أبتا مساسا لساعت جن أبهل خاتيا أبزو هوسبيتال سرحا خدكتسل شعون شعوتو السن أبز غزل معلتون أمير نابتو هوسبيتال مسمتا نئيفسون مسرأيا كساب حجي أبز انتاي تقبر اللخي إيلو مسحتتا نساون كخيدن أي كيدن دي زو السن أنا بعلي تراي ولا حدا سبايو السن اللينيو نزو هوسبيتالون أني دايريكتر بدس زبلان مقدي كمرحية تبلو نسخان عي كتبدلنون أي فقد الكاني بمبال تزاربو أبزغز المعالتون نقلاتهم ناي بورد أبالات مشارختي أخيبات تسوع ممو نحاد عقم زيبلو زغتا مودي قاسو تغاسيلو نقاسوون سرجر خقابر كم زلو تنقرم كاياون تقبلا بيلو أزي تبلي زلغ سرجري أزي خباريو بزح جنزبي دما زدليو ناي دايركتر بورد نزو خلو وساعتات كشفنا الليك لنيو أزو خلو قداي أب إيدين تزخو النيرو محجز كوخنيرا جنك أي كألني بلا يفسونون نجز سرجر مقبري بزخونا يوخن مقدي أتايقا جنزب كمترخ بلو تنقرو أبزغز المعالتون مسحان تهببتي غازيتانيا تراخبومو لايف ستريم كأتو تقبرو إذا مسكين ودون بزب غزو زبصحو ناي حوا حدقا مسابات كقرب كم زي يخيلن بملكعون بوزح غزي كم زقللون مكران شقرن يحلف كم زلون نخا حقزوون يزارب ني إفسونون نزو خلو تقبرو لزلا ني إفسونون يمسقنا آميرون إفسون من زميسكين ودخوينا أبز لايف ستريم ككاتاتلا سلازس أنحا إفسون نزت أسقمون عقم نزي بلو من سبات كيتحجز مسرائي باء أزي خرع أبزغت المعالتون إفسون نقلنا أميرن تقصر أمو أمونغو سلستينا زلو نجر صبغ أيكونن زلو بفلا أمونغو خلتيهم نسرحنا دما أزنا جرز صبغ أيكونن أما أخلنا زلو سأجمات كل ما وجدنا كم مسارح تمتن حدقان تخوينا خنكسل لنا حسوتن متلالنون كهلو يبلون إلى تزاربهم أميرون تقبلا بلو أز تبلي وزلغ نجر كدمنا عنا مزرابكي نبع لخخت قبريون يركي مخنياتون كابانا نلعلي نسخ تحسون بزح نجر تحب انسابيغي إلو مستزاربا قديفوهم تسيئي خيد إيفسونون نا أمير سعيباتو تخيد مو أنتاي مالت كايو إلا تحتو نسوون تقبلا بلو عند حرقا أب أمريكا تقمت كم زنبركي زي فلتكو خيمسلكي ألوون أفكاري خينيرو نسخجن حجوون تحسون اللغي نساون كميجيرو
كم زفلت اندا تقرمت مسألة زنبر نركبكو زحالف تاريخيو زي سمرة ناي فغر ركب يدما زنبر تبلو حجو تحسون اللغي مسألكو كتسع عمون كلهم بعين تأريكم نزقة تقحد يدي خيبلا نساون تقبلا بلا شو معالتكو آلا قديد إيسع مني أنا خسع مودليتين برن أنا مسؤول لحد ركب كهلوان يدلني شو معالتون كزاربا كيليو أزنقي عسع مني أنا مسؤول مقن ولا حد حسابي باللين اندا بلت اندا محلت تزاربومو أميرون ناي فغر سمعيد أبلع على آلكم زي بالله مسفلتا دس يبلون نسب حيت أون هتم ناي دايركتر بورد ناي ميتي ناي تقصو زي تقاس ألودي سرجر خقبرلو فقادنياتات كم زي كونو أمير يسمع مو حدا حسب كم زي حسبون ني إفسوني نقرا أزوم ناي زي هوسبيتال ناي دايركتر بورد كيف لتنا بحبو نمتي سرجر نقبرو اللي بلا إفسونون بزي تسامامعا بدحر زي أمير نتوم زي تأمامن اللوم دوكاتري اكبو ممو حساباتو خلي نقرم أمو داتو أون آلين أميرن تسامامعم نزي ناي غاز ناي بلاستيك سرجري كلتيوم لمدسل زلوم بحنساب نخقبرلو نابت ناي سرجر خفلي كأتون كلون ريام سرجر خقبرلي جمرمو هندبت جن أبتناي تتحكم جاز ناي دمر جاي فتر اتقناتاتون اندا تقاد دخيدو نابزي مرقا درجاي بسع إفسونون بغلط فتاتومو نتزرق أدم كمز الزواور زقبر مرفت وقو أميرون نزم سرعي كي حسبو سلز صنحو إفسون مسارتاوي ناي بلاستيك سرجري حاكم كمز خانت يردا دحر نوح ساعتاتون أزمت بحتي بس بغط وديو كلاتهم كحقوسون كلون ريم دحر زون أمير نابد إفسون نابرفين دويلو قالكي ناي بلاستيك سرجر دكتور كمز خانت دا نمنتاي حبيكني نمنتاي كزينا جركني بلا برفينون ملسا بلا قالي بعلا بزعبا زي قداي ولا حدا سب كفلت اي تدلنيا نزم مخنيات كا زحالفتو زسك حكحنا قرالو نزون اني فلطوني ايفسون بعلا اتفلطو إيلا تنقرو إيفسون نمنتاي ناي بلاستيك سرجر دكتور كم زخونت كتفلت زي دليت اندعي بحنساب كوينا هنرئينا آقا من شاتون نا أميرا بتو هوسبيتال كوفيلو ترخبوم إفسون كساب حجدا انتقينكا نابقا زاخا زي كدكا بسلام دي تولو أميرون من لسابيلو ماتي كساب زنكا كسبيو لني أبزبو قنتات كم زلون كرقا قسمتان أبزخ حدرا لني بلا إفسونون أو سبوق حسابيو أنا ون نابقا زي كابزخيد مساخا بزخينا نايزة تحكام قنتات كرئي حشاني بمبال مسؤ كفيلا علالي جمرو مقبن دابل عون أزيز حكم ومتي أزي كم زحزنن زحلفهم نقراتون لبو كم زتنكفون نايز تحكم متي حسيتون أكالو قوديلو إلا قديفاتو كم زي كدتن كساب حجم سوء كم زلانون مسفلت أزي قمز تقرمي نقرا نحاد سب ملكو عنكو مني ريخا وشتو خطفلتو يتغلنيغا كم ملك عنكو منان العلي اتناي وشت تسبقا نسوي قداسي أنا ونا فلما تقاقيني ريبلا إفسونون تقبلا بلا نسخاون اتناي وشتغا تسبقا اتر ان تدنقكن حدا معالتي حانت قوالك تركبيخا أبقون نغا تغون تبلو شعوون أميرن دعلالان كولو أمون كوبو دك أسي وسدا أميرون إفسون دك إسان كولا بفقر عين ختمتان كولن نريو دحر دقايقون نعوون دك أسي وسدو نسبحيتو نقوهون مسوقحا أميرن إفسونن ننبسهم تحقاقفهم دك إسام يرخبوا بزون تسانابيدهم تحفافيرهم كرحا حقون كولو نريوم نابت مريت مسرأيوكن زتا سبر برجوكو يريمو أبز جزي زون حدا سبنا بزكفلاتيو كلتيوم بحنساب دكيسوم كلو زرأي الناس بالو إيوم إلوم نخا حسبي قبرم إيفسونو ناب أوفيسا مساتوات آل ناب أوفيسا يمتس أمو ناب أمريكا قيدي يملس هالو قيبلا أنا ناب تركز تملس كل مخنيات من البات نخلتنا كقراربنا زغقلنا قرالو إيوم إلا حسيبا نيرا حجيقن كم زريو زلوخو أبي هوتكي قال أحد السبالو
ኤፌሶን እውን ነዚ ምስ ሰምዐት ምስ ዋላ ሓደ ሰብ ርክብ የብለይን ትብሎ ንሱ እውን ምሕሳው ከም ዘየድልን ምስ ኣሚር እውን ተሓቋቂፎም ደቂሶም እንከለዉ ናብቲ ክፍሊ ኣትዩ ዝነበረ ሰብ ንሱ እዩ ነይሩ። ኣለ ብዚ ግዜ እዚ ኤፌሶን ሕጉስትን ደስ ዝብልን ህይወት ክትነብር እዩ ዝደሊ። ብድሕሪ እዚ እውን ኣሊ ናብ ኣሚር ይኸይድ እሞ ንኣሚር እውን ይኸይድ ኣለኹ ኢሉ ከሰናበቶ ይጅምር። ኤፌሶን ኣዝያ ተፈታዊት ጓል እያ። ሕጂ እውን ይፈትዋ እየ ሓደራኻ ከይተቐይማ። ኤፌሶን ስምዒታዊት ጓል ዋላ እኳ እንተኾነት ግን ከዓ ጀግና ጓል እያ ኢሉ ምስ ተዛረቦ ንዝነበረና ጸኒሐት ኩሉ የቐኒየለይ ብምባል ቻው ኢልዎ ገዲፍዎ ይኸይድ። ብድሕሪ እዚ እውን ኢኑር እንዳጎየት ናብ ኣሚርን ናብ ኤፌሶንን ትኸይድ እሞ ሓድሽ ዜና ተበስሮም እቲ ንመቴ ዝገበሩሉ ናይ ገጽ ሰርጀሪ ኣብ ማዕከል ዜናታት በፂሑ። በዚ ዝገበርዎ ነገር እውን ብዙሓት ከመጉስዎምን ከድንቕዎምን ከም ዝጀመሩን በዚ ምኽንያት እውን ሓደ ባሃዝ ዝተባሃለ በዓል ሃፍቲ ናይ ወዱ ዝተባላሸወ ገጽ ሰርጀሪ ንኽገብሩሉን እዚ ሰርጀሪ እውን ብጽቡቕ እንተሰሪሖምሉ ንትካሎም ፍርቂ ሚልዮን ገንዘብ ከም ዝህብ ቃል ከም ዝኣተወ ትነግሮም እሞ ኤፌሶን እውን ተቐብላ ኣቢላ ንኣሚር ነዚ መጥባሕቲ እዚ ተቐቢልና ክንሰርሐሉ ኣለና። ምኽንያቱ እውን እዚ ፍርቂ ሚልዮን ገንዘብ ናብ ትካልና እንተደኣ ኣትዩ ዓቕሚ ንዘይብሎምን ዝተጸገሙን ሰባት ክንሕግዘሉ ንኽእል ኢና ትብሎ። ብድሕሪ እዚ እውን ኣሚርን ኤፌሶንን ምስ ዝበዓል ሃፍቲ ብቪድዮ ኮል ተደዋዊሎም ብዛዕባ ወዱ ዝርዝር ናይ ጥዕና ኩነታት ክዘራረቡ ይጅምሩ። እዚ በዓል ሃፍቲ ግን ብዘገርም ኩነታት ብቪድዮ ኮል ንወዱ ኸርእዮም ፈቃደኛ ኣይነበረን። ናብታ ንሱ ዘለዋ ኣዳናት ትበሃል ከተማ ከይዶም ሰርጀሪ ክሰርሕሉ ከም ዝደሊ ይነግሮም። ድሕሪ ዝተወሰኑ መዓልታት እውን ኤፌሶንን ኣሚርን ናብታ ኣዳናት ትበሃል ከተማ ናብቲ ሰብኣይ ይኸዱ እሞ እዚ ባሃዝ ዝተባሃለ በዓል ሃፍቲ እውን ኣብ ገዝኡ ክቕበሎም እንከሎ ንርኢ። ምስ ወዱ ቅድሚ ምርኻቦም እውን ቁሩብ ዕረፍቲ ንኽገብሩ ይነግሮም። ቁሩብ ምስ ዕረፉ እውን እቶም ናይ ባሃዝ ሰራሕተኛታት ናብቲ ወዱ ዘለዎ ክፍሊ ሒዞምዎም ይኸዱ። ናብቲ ክፍሊ ምስ ከዱ ግን ዘይተጸበይዎ ነገር ይጸንሖም። ባሃ ባዕሉ ኣብቲ ናይ ሰርጀሪ መደቀሲ ደቂሱ ይጸንሖም። ኣብኡ እውን ነርስታት ንርኢ እሞ ኣሚርን ኤፌሶንን እውን ነዚ ምስ ረኣዩ ኣዝዮም ተሰናቢዶም እንታይ እዩ ዝፍጠር ዘሎ? እቲ ወደኻ ቤሎ ንሕና እኮ ንወደኻ ሰርጀሪ ክንገብረሉ ኢና መጺና ኢሎም ምስ ሓተትዎ ባሃ እውን ትቕበል ኣቢሉ ኣነ ፍሉጥ ማፍያ ገበነኛ እየ። ፖላዊስ እውን ብገበን ይደልዩን ኣለዉ። እዞም ፖላዊስ ከይፈልጡ ንምእታን እውን ብፕላስቲክ ሰርጀሪ ጌርኩም መልክዐይ ቀይርዎ ነዚአ ድማ ዝጸዋዕክዎም ብምባል ይምልሰሎም። ኤፌሶንን ኣሚርን እውን ኣብዚ ናይ ገበን ተግባር ክሳተፉ ፈቃደኛታት ኣይነበሩን። ባሃ ግን ሕጂ እኮ ናብ ኢደይ ኣቲኹም ኢኹም ነዚ ዝብለኩም ዘለኹ እንተ ደኣ ዘይገይርኩም ብሂወታይ ክትወፁን ኢኹም እዞም ናተይ ሰባት ኣይሰድኹምን እዮም ብምባል ይዛረቦም። ኤፌሶን እውን ኣብዚ ግዜ እዚ ብፍርሒ ምትንፋስ ክሳብ ዝኣበያ ትኸውን። ኣሚር እውን ናብኣ ቀሪቡ ከረጋግኣ ይፍትን። ኣነ ብጎንኽን ከለኹ ዋላ ሓደ ዝትንክፈክን ዝጎድኣክን ኣካል የለን። ኣነ ምሳኽ ኣለኹ ኣጆ ከይትፍርሒ ይብላ። ሽዑ እውን ሕሾኽ ኢሉ ነዚ ሰርጀሪ ናይ ግድን ክንሰርሖ ኣለና ይብላ። ብድሕሪ እዚ እውን ብሃብቲ ዓራት ደቂሱ ነዚ ሰርጀሪ ጅምርዎ። ሽዑ እውን ባሃ እውን እሲሒቱሎ ሓገዝኩም የድልየና ኣሎ ብምባል ነቶም ሓለውቱ ይጽውዕዎም እሞ ንሳቶም እውን ተሰናቢዶም ክሕግዝዎም ኣብ ዝፍትኑሉ ግዜ ኤፌሶን እውን ብድሕሪኡ ነቲ ሓደ ብመደንዘዚ መርፍእ ጌራ ወጊኣ ናብ መሬት ተውድቆ። ውንኦም ምስ ሰሓቱ እውን ካብቲ ገዛ ብጉያ እንዳጎየዩ ይወፁ። ናብ ሓደ ወሰን ጽርግያ ምስ ወፁ እውን ቴሌፎን ክድውል ኢሎም ኔትወርክ እውን ስለ ዘይነበረብቲ ቦታ ኔትወርክ ይኣብዮም። ሽዑ መማረፂ ዝነበሮም ዝሓልፋ መካይን ምጽባኢ ነይሩ። ኣብኡ ከፍ ኢሎም እውን መኪና ክጽበዩ ይጅምሩ። ሽዑ እውን ሓንቲ ፉርታ ዝጸዓነት መኪና ትመጽእ እሞ ብድሕሪት ደይቦም ክኸዱ እንከለዉ ንሪኦም። ብዛዕባ እዚ ዘጋጠሞም ነገር እውን እንዳተገረሙ እንዳዕለሉ ኣብ ሓደ ናይ ነዳዲ
መቕድሒ ቦታ ይበጽሑ እሞ ኣብኡ እውን ወሪዶም ናብ ሱፐር ማርኬት ምስ ኣተዉ እዞም ናይ ባህ ሰባት እውን ይስዕብዎም ከም ዘለዎም ስረኣዩ። ሽዑ እውን ካብኣቶም ኣምሊጦም ጎዮም ናብ ሓንቲ ዓባይ መኪና ይኣትዉ። ካብዞም ሸፋቱ ብምምላጦም እውን ተሓጒሶም ኤፍሱንን ኣሚርን ከተሓቋቑፉ እንከለዉ ንሪኦም እቲ ሹፌር እውን ናብ ሓንቲ ንእሽቶ ናይ ገጠር ከተማ ይበጽሑ ከም ዘለዉ ይነግሮም። እዛ ንእሽቶ ገጠር እውን ናይ ኤፍሱን ገጠር እያ ነይራ። ኣጋምሸት እውን ናብ ናይ ኤፍሱን ገዛ ይበጽሑ እሞ ሽዑ እውን ኤፍሱን ምስ ኣቦኣ ትራኸብ። ኣሚር መታን ምስኣ ክሓድር እውን ሕፁየ እዩ ኢላ ንስድራኣ ተላልዮም። ኣሚር እውን ናይ ብርጭቕ ነጋዳይ ከም ዝኾነ ትነግሮ። ምኽንያቱ እውን ክልቲኦም ምስታ ናይ ቀደም ሰበይቱ ምስ ኣደ ኤፍሱን ምስ ፐርቪን ማለት እዩ ከም ዝሰርሑ እንተደኣ ፈሊጡ ፐርቪን ኣደ ኤፍሱን ካብ ትፈትሖ መዓልቲ ጀሚሩ ንፐርቪን ኣዝዩ ስለ ዝጸልኣ ንኤፍሱን ጓሉ ይቕሪታ ይገብረላን እዩ። ኣቦ ኤፍሱን ንኣሚር ርእይዎ ቀልቡ ስለ ዘይፈተዎ ብዛዕባ ኣሚር ከጻሪ ከም ዘለዎ ክሓስብ ይጅምር። ኣብዛ ምሸት እዚኣ እውን ኣሚርን ኤፍሱንን ኣብ ደገ ከፍ ኢሎም ክዕልሉ ይሓድሩ። ኣሚር እውን ንኤፍሱን ብዛዕባ ዞም ዘሕለፎም ናይ ቁልዕነት ግዜያቱ ክዕልላ እንከሎ ንሪኦ። ኣነ ቆልዓ እንከለኹ ኣብ ኦርፋን ይዓበ እቶም ናይ ብሓቂ ወለደይ ኣይፈልጦምኒ። በዚ ነገር እዚ እውን ክሳብ ሕጂ ኣዝዩ ዝስምዓኒ እንዳበለ እቲ ዘሕዝን ታሪኹ ኩሉ ሓደ ብሓደ ይነግራ። ኤፍሱን እውን እንዳጸናንዐቶ ኣብ መንኮቡ ደቂሳ ኣብዛ ለይቲ እዚኣ እውን ከዋኸብቲ እንዳቆጸሩን እንዳሰሓቁን እንዳዕለሉን የሕልፍዋ። ኣብ ዝቕጽል መዓልቲ እውን ኣሚርን ኤፍሱንን ናብ ኢስታንቡል ከተማ ንኽምለሱ ብመኪና ጉዕዞኦም ይጅምሩ። ንሳቶም ዘይተጸበይዎ ሓደ ነገር እውን ይገጥሞም። እቶም ናይ ባህ ሰባት በመኪና ብድሕሪት ክስዕብዎም ይጅምሩ። ኤፍሱን እውን ነዚ ምስ ረኣየት ነታ መኪና ብናህሪ ክትዝውራ ትጅምር። ኣብዚ ግዜ እዚ ግን እታ መኪና ካብ ቁፅፅር ወፃእ ኮይና ትግልበጥ እሞ ኤፍሱን ግን ብዙሕ ኣይተሃሰየትን ነይራ። ካብታ መኪና እውን ትወፅእ። ብዘሕዝን ኩነታት ግን ኣሚር ተሃስዩ ውንኡ ስሒቱ ኣብታ ውሽጢ መኪና ንሪኦ። ኤፍሱን እውን ሓዚና እንዳነበዐት ከተተስኦ ዋላ እኳ እንተፈተነት ንሱ ግን ዋላ ሓደ ውንኡ ይፈልጥን እዩ። ብድሕሪዚ እውን ኣምቡላንስ መፂያ ናብ ሆስፒታል ሒዛቶ ትኸይድ። ኣብዚ ሆስፒታል እውን ሕጂ ኣሚር ውንኡ ፈሊጡ ቋሕ ኢሉ ንሪኦ እሞ ግን ከኣ እዞም ናይዚ ሆስፒታል ዶካትር ስራሕ በዚህዎም ብኻልኦት ተሓከምቲ ኣብ ስራሕ ተጸሚዶም ስለ ዝነበሩ ዋላ ሓደ ክሕክሞ ናብኡ ዝመፀ ይነበረን። ኣሚር እውን ነታ ኣብ መንኮቡ ዝኣተዎ ጥርሙስ ንኤፍሱን ንስኺ ነዚ ጥርሙስ የውፅዮ እሞ ነዚ ቁስለይ እውን ስፈይለይ ይብላ። ኤፍሱን ግን ቅድሚ ሕጂ ኣጋጢምዋ ብዝነበረ ናይ ስነ ልቦና ቀውሲ ክትርበሽን ክትፈርሕን እንኮላ ንሪኣ። ኣሚር እውን ኣብዚ ክፍሊ እዚ ካባኺ ዝሓሸ ናይ መጥባሕቲ ዶክተር ኣይክህልን እዩ። ካባኺ ብዝሓሸ መልክዑ ንዓይ ክከናኸን ዝኽእል ሰብ ዋላ ሓደ የለን ብምባል ይነግራ። ኤፍሱን እውን ብናይ ኣሚር ዘተባብዑ ቃላት ካብ ሰብነቱ ነቲ ቤት ረውፅያ ነቲ ቁስሉ እውን ጽቡቕ ጌራ ተሰፍየሉ እሞ ኣሚር እውን በኣ ከም ዝኾርዕ ይነግራ። ሽዑ እውን ዝኾነ ነገር ክነግረኪ ናባይ ቅርበል ይብላ። ንሳ እውን ናብኡ ቅርብ ኢላ ክትሰምዖ ገጻ ምስ ሃበቶ ኣብ ማዕጉርታ ይስዕማ። ንሳ እውን ኣብዚ ግዜ እዚ ከም ዝፈትዋ ፈሊጣ ተሓጒሳ ፍሽኽ ክትብል እንኮላ ንሪኣ። ድሕሪ ክልተ መዓልትታት እውን ናብ ኢስታንቡል ይምለሱ። ኤፍሱን እውን ኣብ ጎና ኣሚር ኮይና ክትከናኸኑ እንኮላ ንሪኣ። እዚ ግዜ ኣሚር ብዝበፅሖ ጉድኣት ከቢድ ዋላ እኳ እንተኾነ ግን ከኣብ መንጎ ክልቲኦም ካብ ወትሩ ፍልይ ብዝበለ መልክዑ ምቅርራብ ይፈጥረሎም። ኤፍሱን እውን ልባ ከፊታ ንኣሚር ክትዕልሎ ትጅምር። ቅድሚ ሕጂ ናይ ሰርጀሪ ዶክተር ከም ዝነበረትን ኣብ ስራሕ ብዘጋጠማ ነገር ግን ሰርጀሪ ምግባር ከም ዘቋረፀቶን ከም ትፈርሕን ትነግሮ። ኣሚር እውን ኣነ ነዚ ፍርሕኺ ክትስዕርዮ ክሕግዘኪ እብላ። ድሕሪዚ እውን ኣብ ባናና ምስፋይ ንኽትለማመድ ባናና ኣምፂኡ ምስፋይ ክትጅምር ይነግራ። ኤፍሱን ግን ኣብዚ ግዜ እዚ ዋላ ባናና ይኹን ክትሰፊ ትፈርሕ እሞ ኣሚር እውን ብዘበረታትዖ ቃላት ገይሩ ኣጆኺ
قليل يندابلا نزي فرحانة خدسعر يحجزا دحر زتوسون معلتاتون أميرنا بسرح يملسمو نيفسو نابوها فيردنا بأمير يمتس بحرك أنا ونابو خيدو نسخا نقوالي حسو يكون كان أزخي أكلون سرح كان يقدي كونن أمونغوين أمونغو خان زنبرناي إمنت قدب أفريسكايو بمبالي زاربو أميرون تقبل بيلو أنا نيفسون أزي إزفكرا كمرعوان نحاورون مساء كنبر يزدلي جنكا بإفسون مخنيات كحسوا كان يرني نمنتاي كحسوا كخمز دليت اتحكي كابقوال كخب على كتبصح لك إفسون وننتقنت نسبق على ماء حاسياتك تخوني بلو فيردون تقبل بلو حاسوتن سبق على من بحد زخد يكونن كل تببينهم زتفلالي حساباتهم بمبال تزاريبو تسيو قديفو ويقيد إفسون أبو أنا زخل نجر كم زفلت أم سمعت أزيت حزن نتحكون حجي دافي راخت نقريك آلتن مسادي أكم تسرح مالتيو أميرون تقبل بيلو أزنا قرزي كي تقافحن نبكالق قداي كي تأتون كولو نتحك بقزيو نبوخ نقري إبلا أبوخ دي قدي زتفاخن تتفاخي يغرخ بلالكي إبلا دحر سراحون كلت يوم نبقز أمي قدمو إفسون نبقز أمس أتوت أبو أنا دي أن أبقز أيس أنحوا أبزي قزي زقن أزي إفسون فرحتو زنبرت أبوأ كابات دي أسمع ويس أنح شعون أبوأ حزينو نمنتاي مستاهي وتيزبلا شوتو قولعان كلخ قديفات كزخدت مس أبا حنساب تسرح اللخي كساب حجقن نعي حبي كنس أنحكي نمنتاي كم زجيركي اندا بلي حتى إفسونو ونندا نبعت حجنا زخلو نقر قديفة مسا خاناب تقتر كملس دلوتي يقريتها قبر اللي اندا بلت تلمنو أبو أقن نزي يقريتها أي تقبلان كاب حجننيو أبو لني لكغيت حسبي بمبال تزاريبوا قديفوا يخيد أبت حدخ أبت مساسالي أميرنا بقزو مسكدا أتان نوح عمتات تافي أزنا برد سبيتو أبقزو تصنعو أميرو نندا تقرما نبقى قريب بحركان انتاي تريفكي ازو خل قزيخة أبينيركي انتاي كتكبر مسيخي بلا سافي داون نزو خلو نقر كرد أكاس عدل ترايها بنتبلو أميرقن بسان كابزوح سقاي سلازح لفا كسمع فقدن ينبرن كابقزوون يباررا ناب إفسون مستملسناون نابدي أتملسا انتاي كتقبري ناب قزاي تمسي حجري إخدو مسابو يبا إسكني انتاي كزا مسألكي انتاي كتقبر مسيخي اندا بلد تقوايغا أدي أون اندانا بعد ملسا بلا أنا كوز مساخو نزا عين خخريكي نافيقكي أمسي إلا تنقرا إفسونون أزو خل عامتات بينيركي حج دحر 10 عامتات مسيخي كما فكاريتن كم فتاويت ولا دادن يفتوكي نافيق كنت بلني أنا قن عدى كم زي باللين عدى كم زموتتن يزحسب بمبال تزاريبا كاب جزءات سوغوا قداي متيسا كلا تنبلو حنفشفش أتيوم أبزا خفالون كنكسلن كلنا أبزا غسل معالتي نيفسون أبت تسرحلو هوسبيتال تليفون اندعللت نريامو اتاناي قدم سبيتو نأميرون سفيدا مالتيو ناب إفسون قريبا نساون دكتور كم زخونتن نزي هوسبيتالومون أزي بزح گنزب بحاجز ملكعو كم تبركتلوم تنقرا إفسونون اتوم تدليم قدايات نخطر إيلا حيزاتا نابتوش تتأتو كلتي إن بحنسب نابزوش تكأتو انقلواون أميريري إنمو أزي سنبيدو إفسون بزعبا سفيدا كي تفلت كفرحن كله نريو نعركون انتاي كقبر كم زلوو ولا حد زفلت قداي كم زيلن كم زتجنغني نقرو مغنياتون إفسون بزعبا سفيدا ولا حد زفلت نقر يلن أمير حدار كم زنبرو ولا حد تفلتنيا أي نقرانو النيرو اتاناي قدم سبيتو سفيدا نيفسون نزحكي كي تنقراون أزي فرح إفسون أب أوفيسا كوفي لان كولاون أبو أنا بت أوفيسي أتومو إتو كله زبال كوخ نقر كابل بيعين برن زاقوالي ندي خن نخيت رئيان نخيت رخبيان نايم خلق المسل أني باللين
نزب مونغوين مونغو دخن زلو زي مرددا نسخ تحتاتي تايكونكن بسرحكن بتكباراتكن أزي زخور علكي زخونا يخون نجري فتر دامبر نتوم حلمتاتكي كاب مسعبي تقوارس إخي بمبالي زاربا بدحر زون إفسون بناي أبو أزر الرب لبات تنكفو كتنبع تجمر نسقاكو أب علمنا كاب زلو أبوتات اتزبالس أبو إخا بمبال تزاربو دحر زون أبناي سرح عرفتي أميرنا بإفسون يخيدمو بزعبات مسفيدي زنبورنا حدا الركب بعلو خلافة في جمر أنا نذا عنتوي زرقب كي أقوال سفيدي زتبهالت أب ينفرست تفاليتنا شعون فقر جميرنا حدار جيرنا نيرنا جنك أحدار مسقبرنا دحرز توسو نوارع سفيدي أب وسع عدي ناي سرح عد الرقيبة مساين عنا إلاتني أنا جنس لزيت سما معكو كابتور كون كواتس دليت لزي نبرني أي كيدني ليا سفيداون كابين لعلب ليسا نسرح مريسا قديفات النخيدة أنا بزحج ساعات نسفيدي زخون بوتا يبلين نعاون ولا حد فقر زبهال يبلين بمبالي نقرا إفسونون أمير كاب أوس أي قال تقوال كم زي فكرن كم زي فتن مولو بمولو كترقاقز تخل أزي كم زفكراون تفلت مالتيو مقنياتون حدا زفكرا كاسب كابا خاز حبو أميستر يلن أمونغو فقري أمنا تنحكن انت زي هاليو لك عكم تسرت زي بلو جزا بزح زي زأنح فراسايو أبزو نحنا نمهارو أوشت فقري أمنا تنحكن أدلاي كم زخونايو بدحر الزون أمير نابجزء مستملسة سفيدة خد صبيت أنحمو حدا ورقة تريو أزو ورقة ون ناي حكمنا ورقة كخون كله سفيدة بزيزي بهيوت كتنبر زترفا سلسة وارح ترعي كم زخونن ناي حكمنا مرداتا تريو أمير نزم السمعة عزي سنبد يدنقس ألاون كابز حمام كنخت حوي زكالا نخل خقبري اندا بلوني زاربا سفيدي ونملسها بلا أنا توم دوكاتر كم تزبالوني سلسة ورحت رأي أيو تاريف النزلو أتأنكو مدهانيت كخوانا نزخل أبزن سلسة ورح نسخ بقوني كتكون يزدلي كابزو وزا زخون نعي مدهانيت يلن تبلو أميرون يحزيناتو حرايلو بحسابي سماما أبزا مشات زي أون إفسون أمير قربيتو سلازخونات من سفيدي درار بحنساب كوال عنكولو تريم بز رأيو تنقرون جيجا ردي اتوسد أميرون اتزر أخيو نقر كم تتحاسبي يكونن بمبال كرد أولا كون تفتنا نساقن كتسمعو فقادن يكونتن سفيديون أبغز أمسون خدسانح أمير يفكر الله مخنياتون أبزن زترفأ زتوسنا وارح نبين خقر فايدلين أبزغز المعالتون بزعباتنا يسفيدي حمام نحاد دكتور عركو كما خرويلي رخبو أز دكتورون أز ترخي بوازر حمام زتلم ده حمام يكونن جنكا أب لابراتوري نز حمام زخون حدش مدهانيت أفتن إيزلو نز مدهانيتون بقول تفكر أقبلك كفتني يبلو جنك أزمد هانيت كفو سايخ الديو ولا سايك إلنيو رقص أن يكون كن مخنياتون قدم حجي تفتنن بمبالي نقرو إفسونا بجز أخت ملسن كولا سفيدي سعادة خدان تخدينا أمونكو بأمير تريئة إفسونونا بزيزي نابرأسا بوزحات حسابات كمالا لسوي جمرو بزتريو زلا سنبلون تسنابيدا بحركان نا أمير كتزارو بيلا نابو جزا تقيلا تقيد جنكا كم تنساز حسابتوين برن أزز انبلزي ناي سفيدين ناي أميرين فتح أملكتو إنيرو كتمرعون قدا يركا كتفاتح أب قداي إذا قداي كميتريوا شعون إفسون نازنا جارز مستردات أنكو عدس بلكا تبلو بالو قداي مسيسا أنا زي أزغوطرا ناب حزن كيركاسي محارت يورد لكم مبالي زريئة داحر زناي فتح سنبلون أميرن إفسونن بعان ساب دويلو من ري أمو أميرون كحاتا كندو أتا عنتوي أبي عين تغزر أخوة حقواس انتا يا ملكي تينيرو بمبالي حتى نساون ولا حد يكونن
ብምባል ትምልሶሎሞ ዝኾነ ነገርሲ ተሕብእ እንለኽ ይብላ ኣስተቢልኩም እላ እንተኾንኩም ይፋታሕ ከም ዘሎ ምስ ፈለጠት ተሓጒሳ ፍሽኽ እያ ዝበለት የዒንትኺ ግን ካልእ ነገር እዮም ዝዛረቡ ኢሉ ይመልሰላ። ኣብ ዝቕጽል መዓልቲ እውን ኣሚር ናብ ክሽነ ኣትዩ ንኤፍሱን ቁርሲ ሰሪሑ ሒዝላ ይመጽእ። ትማሊ ብዝረኣኽዮ ነገር ስለ ዘሰንበድኩኺ ይቕሬታ ኣቐድም ኣቢለ ክነግረክ ነይረኒ ብምባል ይዛረባ። እዚ ቁርሲ እውን ነዘመልኪቱ እዩ ነይሩ። ኤፍሱን እውን ምልስ ኣቢላ ትማሊ ምሸድኣ ሰፊድ ኣብ ገዛኻ እንታይ ትገብር ነይራ ትብሎ። ኣሚር እውን ተቐብል ኣቢሉ ሰፊድ ብዝሓጀ ግዜ ኣዝዮም ዘሸግሩ እዋናት እያ ተሕልፍ ዘላ። ኣብዚ ግዜ እውን ከም መሓዛ ኮይነ ኣብ ጎና ክኸውን ኣለኒ። ንሰፊዴ ዋላ ሓደ ናይ ፍቕሪ ስምዒት የብለይን። በዚ ከይትጠራጠሪ ኣነ ዘፍቅራን ኣዝዩ ዝፈትዋን ጓል እዛ ሓጀብ ቅድመይ ከፍ ኢላ ቁርሲ ትበልዕ ዘላ ጓል እያ ኢሉ እውን ይነግራ። ኤፍሱን እውን ነዚ ምስ ሰምዐት ፍሽኽ ክትብልን ኮላ ንሪኣ ኣሚር ከም ዘፍቅራ ምስ ነገራ ደስ እዩ ዝበላ። ግን ከዓ ሓደ ነገር ኣሎ። እዚ ኩሉ ነገር ምስ ተወድአ ነቦኣ ናብቲ ገጠር ንኽትምለስ ቃል ከም ዝኣተወትሉ ትነግሮ። ኣሚር እውን ተቐብል ኣቢሉ ሕጂ ደኣ ንጉሆ ዝርብሸኒ ሰብ የለን ማለት እዩ። እዚ ነገር እዚ እውን ከም ዝናፈቆን ዘሕረቐኪ ዝኾነ ይኹን ነገር እውን ናብ ጎኒ ገዲፍኪ ስቒልኪ ጥራይ ናብራኺ ግበሪ ኢሉ ይነግራ። ኣብ ዝቕጽል መዓልቲ እውን ኣሚርን ሰፊዴን ናብቲ ዓርኩ ዶክተር ብሓንሳብ ከይዶም ንሪኦም። እዚ ዶክተር እውን ነዚ ሕማም ክዝኸውን ኬሚዮትራፒ ዝበሃል ሕክምና ኣሎ። እዚ ኸይዱ እውን ነዊሕ ዓመታት ክወስድ ይኽእል እዩ። ነዚ ኸኣ ትዕግስትን ጽንዓትን የድልዮ ብምባል ይነግሮም። ሰፊዴ ግን ነዚ ሕክምና ትቃወሞ። ሰፊዴ ብዝሕጂ እዋን ብህይወታ ተስፋ ቆሪጻ እያ ዘላ። ነቲ ዶክተር ኣመስጊናቶ እውን ገዲፋቶ ትወፅእ። ኣሚር እውን ስዒቡ ክቋየቋ ይጅምር። ኣነ ክሕግዘኪ እዚ ኩሉ ኣብ ጎንኽን ከለኹ ንምንታይ ክግንሰኺ ቀልጢፍኪ ተስፋ ትቖርጽ ዘለኺ? ኣነ ብዝከኣለኒ ኩሉ ክሕግዘኪ ይፅዕር ኣለኹ። ንስኺ እውን ቁሩብ እንተዘይሓጊዝክኒ እዚ ኣነ ዝገብሮ ዘለኹ ዋላ ሓደ ዋጋ የብሉን ብምባል ይዛረባ። ብድሕሪ እውን ኣጋምሸት ንኤፍሱን እሞ ንሪኣ ኩላቶም እቶም ሓካይም ኣብዚ ተኣከብሉ ኤፍሱን ደው ኢላ እዛ ንስኹም ትፈልጥዋ ፐርቪን ንዓይ ኣደ እያ። ኣብዚ ሆስፒታል ዘለዉ ኩላቶም ኣክስዮን እውን ብሽመ እዮም ዘለዉ። በዚ ምኽንያት እውን ኣብዚ ሆስፒታል ሓንቲ ክፍሊ ከም እተዳልን እዛ ክፍሊ ድማ ዓቕሚ ንዘይብሎም ሰባት ነፃ ናይ ሕክምና ግልጋሎት እንህበላ ክፍሊ እያ ክትከውን ብምባል ትዛረብ። በዚ ሓሳባ ግን ኩላቶም ዶካትር ሕጉሳት ኣይነበሩን። በዚ ኤፍሱን እትብሎ ዘላ ነገር እንተደኣ ኮይኑ ካብ ናይ ኩላቶም ደሞዝ ዝቁረጽ ገንዘብ ክህልው እዩ። ንሳቶም ከዓ ገንዘብ ክቁረጾም ኣይደለዩን። ኣብ መንጎ ግን ኣሚር ይትስእ እሞ ንኤፍሱን ይሓቕፋ። ኣነ በዚ ውሳነኺ ኣዝዩ ሕጉስ እየ። ብኣኺ ከም ዝቖርዕን ብዝከኣለኒ ኩሉ እውን ኣብ ጎንኺ ኮይነ ክሕግዘኪ ፈቓደኛ ከም ዝኾንኩ እውን ክነግረኪ ይፈቱ። ናብ ኢስታንቡል ብምምጻእክን ኣብዚ ብምጽናሕክን እውን ኣዝዩ ሕጉስ እየ ብምባል የድንቓ። ኤፍሱን ናብ ገዛኣ ምስ ተመልሰት እውን ሰፊዴ ንበይና ኮይና እንዳበኸየት ትጸንሓ። ኤፍሱን እውን ሰንቢዳ እንታይ ኢኺ ኮንኪ እንታይ ተፈጢሩ ብምባል ተሓታ። ሰፊዴ እውን እዚ ኩሉ ነገር ሰልቺኒ ኣሎ ብህይወት ንኽነብር ዝተረፋኒ 3 ኣዋርሕ ጥራይን ኢላ ትነግራ። ኤፍሱን እውን ነዚ ምስ ሰምዐት ኣዝያ ትሓዝን። ነዚ ሕማም ከ ፍታሕ ዶ ይህልዎ ይኸውን ትብላ። ሰፊዴ እውን መልስ ኣቢላ ነዚ ሕማመይ ዋላ ሓደ ሕክምናን መድሃኒትን የብሉን ትብላ። ብዛዕባ እዚ ሕማመይ ዝፈልጥ እንኮ ሰብ ኣሚር ጥራይ ነይሩ። ሕጂ ኸኣ ንስኺ እዘን ዝተረፋኒ ዝተወሰና መዓልታት ምስ ኣሚር ክነብረን እየ ዝደሊ። ንኣሚር እውን ክሳብ ሕጂ ኣዝዩ እየ ዘፍቅሮ እንዳበለት እንዳነበዐት ትነግራ። ኤፍሱን ኣብዚ ግዜ እዚ ሰፊዴ ብህይወት ክትነብር ዝተረፍኣ ዝተወሰና መዓልታት ስለ ዝነበራ ከምዚ ኢላ ክትዛረብ እንኮላ ስቒላ ካብ ምስማዕ ወፃኢ ዋላ ሓደ ዘረባ ኣይተዛረበታን። ከተቐይማ እውን ኣይደለየትን። ኤፍሱን ነዚ ምስ ሰምዐት እውን ንሰፊዴ ሓዚናትላ ቀስ ብቐስ ካብ ኣሚር ክትርሕቕ ትጅምር። ኣሚር እውን በዚ ባህርያታ ሓድሽ እንዳኾነ ስለ ዝመፀ ዝኾነ ዘቐየምክዋ ነገር ኣሎ ኢሉ ንኽሓስብ ይገብሮ። ሓደ መዓልቲ እውን ሃንደበት ንኤፍሱን ሰርፕራይዝ ይገብራ። ከም ዝፈትዋ እውን ይነግራ።
ኣብዚ ግዜ ዝግን ኤፍሱን ዘሰንብድ ምላሽያ ዝመለሰትሉ ኣብ ህይወተይ ካልእ ዝፈትዎ ሰብ ኣለኒ ኢላ ምስ ነገረቶ ኣሚር ግን መን እዩ ኢሉ ምስ ሓተታ ክትነግሮ ፈቃደኛ ስለ ዘይነበረት ከኣምና ፈቃደኛ ኣይነበረን። ኣብ ዝቕፅል መዓልቲ እውን ኤፍሱን ምስ ኣይኑር ዓርካ ይራኸባ እሞ እቲ ኩሉ ዝገበረቶ ነገር ንዓርካ ከተዕልላ ትጅምር። በዚ ዝፈጥር ዘሎ ፍጻመታት ኣዝያ ከም ዝሓዘነት ትነግራ። ኣይኑር ዓርካ እውን ንኣሚር ትፈትውዮ እንተደኣ ኮንኪ ንምንታይ ሕጂ እውን ግዜ እንኮለኪ ናብኡ ዘይትምለስ ትብላ። ኤፍሱን ንኣሚር ዋላ እኳ ተፍቅሮ እምበር ፈታዊት ነብሳ ክትከውን ኣይደልየትን። ምክንያቱ እውን ኤፍሱን ናብ ኣሚር እንተደኣ ተመሊሳ ነታ ንበይና ኮይና ንሞታ ትጸባበ ዘላ ንሰፊዴ ነቲ ተሪፍዋ ዘሎ እትፈትዎ እንኮ ነገር ክትምንጥላ እያ። በዚ ምክንያት እያ ድማ ንናይ ሰፊዴ ሓጎስ ክትብል ንፍቕራ ትስውእ ዘላ። ኣብ ዝቕፅል መዓልቲ እውን ኣሚር ንኤፍሱን ናብ ሆስፒታል ከብፅሓኪ ምስ በላ ኤፍሱን ግን ንስኻ ኺድሓን እቲ ሓድሽ ኣፍቃሪየይ ንዓይ መጺኡ ክወስደኒ እዩ ኢላ ትምልሰሉ። ኣሚር እውን በዚ መልሳ ኣዝዩ ይሓርቕ እሞ ናብ መኪኑ ይኣቱ። እዚ ሰብ እዚ መን እንዳበለ እውን ደጋጊሙ ክሓስብ ይጅምር። ኤፍሱን እውን ዓርኪ ከም ዘለዋ ኣሚር መታን ክኣምን ናብቶም ፍዮሪ ዝሸጡ መደብር ትድውል እሞ ናታ ሽም ተጻሒፍዎ ፍዮሪ ንኽሰዱላ ትእዝዞም። እዚ ኩሉ ትገብሮ ዘላ ኣሚር ፍዮሪ ክትቅበል እንኮላ ምስ ረኣየ ዓርኪ ከም ዘለዋ ንክሓስብ ስለ ዝደለየት እያ ነዞም በዓላት ዝኣዘዘቶም ፍዮሪታት እውን ክትቅበል እንኮላ ምስ ረኣየ ኣሚር ኣዝዩ ይሓርቕ። ኣብዚ ግዜ እዚ እውን ኣሚር መራ ሓሪቑ ነታ ኣይኑር ዓርካ ኣብቲ ሰርጀሪ ዝገብሩሉ ክፍሊ ይዓጽዋ እሞ በቲ ቢትሮ ኮይኑ ንኤፍሱን ዓርካ መን እዩ ምስ መን እያ ክትራኸብ እንዳበለ ከፋጥጣ ይጅምር። ኣይኑር እውን ምልስ ኣቢላ ኣቓልቦኻን ትኹረትካን ናብ ኤፍሱን ግበር እሞ ሽዑ ናይ ኤፍሱን ልቢ ምስ መን ከም ዘሎ ክትፈልጥ ትኽእል ኢኻ ትብሎ። ኣይኑር ብተዘዋዋሪ እቲ ወዲ ንስኻ ኢኻ ዋላ እኳ እንተበለቶ ንሱ ግን ኣይተረድኦን። ካብዚ ንላዕሊ እውን ክትነግሮ ፈቃደኛ ኣይነበረትን። በዚ እውን ኣሚር ንኣይኑር ይሰዳ። ኣብ ዝቕፅል መዓልቲ እውን ናብ ሓደ ሓድሽ ናይ ጽባቐ ምህርቲ ዘምረቱ ትካል ይኸዱ እሞ ኣብኡ ተረኺቦም እውን ካብኣቶም ተመክሮ ንምውሳድን ነቲ ናቶም ምህርቲ ንምምሕያሽን ኣብቲ ቦታ ይርከቡ። ኤፍሱን ድማ ኣብቲ ሓደ ኣብ ደገ ኮይና እቲ ኣፍቃሪኣ ኮይኑ ንክዋሳ ናብዚ ፕሮግራም ሒዛቶ ተኣቱ ወዲ ስለ ዝደንጎያ ቴሌፎን እንዳደወለት ክትጽበዮ እንኮላ ንርኢ። እቲ ክትጽበዮ ዝጸንሐት ወዲ እውን ይመጽእ እሞ ንኣሚር ዓርኩ ኮይኑ ይጸንሕ። ኣሚር እውን ነዚ ምስ ረኣየ ሓርቃኑ ክቆጻጸሮ ኣይከኣለን። ንኤፍሱን እውን ናብ ደገ ሒዝዋ ይወፅእ እሞ ኣነ ነዚ ኩሉ ትገብርዮ ዘለኺ ነገር ፈጺመ ክጻወር ይክእልን እየ እንታይ ኢኺ ናይ ቆልዓ ስራሕ ትሰርሕ ዘለኽ እንዳበላ እንከሎ እታ ኣብቲ መጀመርታ ትዝክርዋ እንተኾንኩም እታ ብናይ ኣሚር ፍቕሪ ዝተጸለለት ንፈለማ ግዜ እውን ኣሚርን ኤፍሱንን ንኽሰዓዓሙ ምኽንያት ዝኾነቶም ጓል ናብቲ ቦታ ትመጽእ። እዛ ጸለልቲ ፌሊዝ እውን ካብ ናይ ጽሉላት ሆስፒታል ቅድሚ 3 ሰሙን ከም ዝወፀትን ትከታተሎም እውን ከም ዝነበረትን ትነግሮ እሞ ካብኣ ወፅኣ እውን ካልእቲ ጓል ንኸፍቅር ከም ዘይትፈቕደሉ ትነግሮ እሞ ሽዑ እውን ሃንደበት ዘይሓሰብዎ ካብ ቦርሳኣ ሽጉጥ ተውፅእ እሞ ናብ ኣሚር ትዕቅነሉ። ከየማ ትእቲ እውን ነታ ሽጉጥ ምስ ተኰሰታ እታ ጥይት ግን ንኣሚር ዘይኮነት ኤፍሱን ናብ ቅድሚኡ ስለ ዝኣተወት ንኤፍሱን ተሃርማ። ኤፍሱን ብጥይት ምስ ተሃርመት ደም ክፈሳ ጀሚሩ ኣብ መሬት ተዘርጊሓ ትወድቕ። ኣሚር እውን ርዱእኒ ርዱእን እንዳበለ ክውጭጭ ጅምር። ኩላቶም እዞም ኣጋይሽ ነዚ ኣውያት ምስ ሰምዑ ካብቲ ዘለዎ እንዳጎዩ ወፂኦም ክሳብ ኣምቡላንስ ትመጽእ ነቲ ዝፈሳ ዘሎ ደም ደው ንኸብልዎ ክራባረቡ ይጅምሩ። እታ ኣምቡላንስ እውን መጽያ ኣብ ዝተወሰኑ ደቓይቕ ናብ ሆስፒታል ትውሰድ እሞ ናብ ናይ ሰርጀሪ ክፍሊ ኣትያ መጥባሕቲ ክግበረላ እንከሎ ንርኢ። ኣሚር እውን ናብቲ ናይ መጥባሕቲ ክፍሊ ኣትዩ ክከታተላ እንከሎ ንሪኦ። መጥባሕቲ እንዳተገበረላ እንከሎ እውን 2-3 ግዜ ዝኸውን ህርመት ልባ ኣቋሪጹ ዳሓር ግን ብኽንደይ ሽግር ናብ ዝተረጋግአ ኩነታት ተመሊሱ። እቲ ዶክተር እውን ካብቲ ናይ መጥባሕቲ ክፍሊ ይወፅእ እሞ ንፐርቪን ጓልኪ ናብ ኮማ ኣትያ ዘላ
كتحول يا يتحون أمنتاي كونتات كم زلا ولا حدا نفولت أنا قريلن نايفت آر تأمر أيو زلين نايبلا أميرون كابتناي سرجر كفلي حزين قوس انكولن ريو أينورون بحركان ناب أمير قريبا أفلبون دهارمت أزو خلو ناتكاكي غايو بسن كغاون إيفسون تموت هلا اندا بلت اندا بخيت تزاربو نا أمير أبوون أبتقو كفيلو كاتسانا نوعي جمر أميرون أبلعلي إيفسون زخوانا نقر انترا بسيحو أنا ننبسي فاتسي ما يغريت هاي قبرلاني اندا بلي زاربو كاتسيلون أمير نابتي إيفسون زدك أستلو كيف لي أتومو يأدا وان حزا أزي كم زفكران أزو خوينا توزلاون بسنكو كم زخوانا نقر انتدا أخوينا ننبسو يغريتا كم زي قبرلان كاب كومان تناقي حون كاب خرحيقا كخيدين دابلا قال كأت ولا يجمر كاتيلون أمير نابغزو يملسمو سفيدي بو سانحا إيفسون كامي الليلة تحتو أميرون تقبل بلو حجون ولا حد لو تيبلان أبكو ما أزل لا يبلا سفيديون عند حزنت تسفاق قرص كم زي بلو تسأنانعو نساون حكمنا كم زي جمرتن كونتاتاون قرب انداتا محايشا يمتس كم زلو مس نگرتو أمير بز نگرزي قرب دس يبلو أزب تعمي أزي دس زبل نگريو بهيوت كون حقوست نخد كوني من نيلكي إلو ينگرا أمو داتوون أمير كداون تغترنا في جمر كابزوم زفوتهم كلاتهم سباتون شجر حزلهم مسئي إلو سلاز حسبا كرحق يوسن ناب إفسون كيدون كافيلو خس بيز أنحمو كابكوما بزيمة الساعة تسفا يغريسوو تسيو كخير مسبلغن إفسون تنك أحمو يعين تخفيتا بسمو غتسوعت جمر آميرو نزم السمعة اندا تحقوسا نابع غريبو نبعاتو مكوتسر كساب زابيه يخون أبز قصل معالتاتون كونتات عنا اندا تمحايش متيو ناب مدبنيا خفلي كم زغير وانرئي أبز قزي زون الدئا كل قزي كابقونا يتفلن أزا قصبة زيأون مسادي أنا خك أراربا عابي عدل تفترلن إيفسونو الندئا أتز قبرتو نقر رسعا يغريتانا خد قبر الله يقبرا جيزي بلعلي جيزي تدراريبو إيفسون كونتات عنا ناب نبورن تملس مسمسا ناب قزا تملس جنكا ناب قزا مستملسات أمير كم زي اللتري نسافيديون نبينات رغبا أمير دانا بي كيدو أبي يالو يلاون تحتا سافيديون أمير نابي كم زخدن أبي كم زلن أي فلتني نسخ نابكو ما مسأتغي ناب كبيدو ترتن جنكتن آتيونيرو أزو خلو زتفترة بسان كيلو سلاز حسب دما كابا خرحق تقديدو بازما قد زون كاب حدقا يحلوك كم زلو إذا حسب كل جزي خجنقن كله ناب حدا جاكا يخيد نيرو نابو كم زخد إيدما زترتري لا تنقرا إيفسونو ناب زي نا أمير كم تفكرو نسافيدي كت نقرا تجمر أنا نا أمير أزي زفكرو جنك أنا أخا كبل كابو خرحق بزح فتينا عند بلد تنقرا سيفيدي وانتقبلا بلا إزو خل تبل نزلخ نقر يفلت إيه أميرنا أخي أزي كم زفكرك فليت ألغو أبزي جزيز دما نسخ زي كون كغابو ترحكس أنا إيكابو خرحق زلني بزيك على النخول دما بحنساب نخد كونو كسعره تبلا إيفسونو ونسافيدي أزي إذا مسجنكي بمبال تملسلا إيفسونو بدحرزي كداون دات أرنيفا نابت سيفيدي زبالت تاجاكا نا أمير كداليو تقيد أبت جاكاون بفرس جيرا خداليو تسأنع أمو داتوون أتزنبرو لغزا ترخبو نابوشت مساعتو وتقن أمير أبت غزاي نبرن أبتوشتون ناتون سئل تركب ناز سئل مصر أيتون حجون أمير كم زفكرا تردا نابدا قوز يون أبت كباب مصر أيتو أمير عنجيتن دا غورز أترخبو نا أمير مصر أيتون أزياتا حقيسا اندا قويت نابو تغيد أميرون مصر أيا اندا تسانا بدا نبينو كخون كم زدلن كابز بوتاون كتكيد كم زلو اي نقرا إيفسون جن اي كيدني لا تأبيو نسو ونابتا قزو آتيو نتمعتو يعتو أبز جزيزون ماي كهر مجمر إيفسون ونقص إلا كابز بوتاين كساقسن بمبان دوي لا قد سبيو تجمر
ኣሚር እውን ሓዚንላ ብመወዳእትኡ ናብ ውሽጢ ንኽትኣትው ነቲ ማዕጾ ኸፊቱ ንዕእተው ይብላ። ወፂኻ እንተዘይዛሪብካኒ ፈጺመ ይኣትነ ትብሎ። ኣሚር እውን መማረፂ ስለ ዘይነበሮ ናብቲ ዝናብ መወፂኡ ማይ እንዳሃረሞም ከዘራረቡ ይጅምሩ። ናተይ ናትክን ጉዳይ ክሳብ ኣብዚ ጥራይ ነይሩ፣ ካብዚ ንላዕሊ እውን ክቕጽል ኣይክእልን ይብላ። ኤፌሶን እውን በዚ ኣሚር ዝተዛረቡ ነገር ኣዝያ ተሓዝን፣ ልባ እውን ይስበር። ግን ከኣ ኤፌሶን ንነዊሕ ግዜ ካብኡ ርሒቓ ክትጸንሕ ኣይከኣለትን። ሕጂ እውን ተመሊሳ ግን እኮ ብጥይት ተሃሪመ ኣብ ኮማ ኣትየ እንከለኹ ከም ትፈትወኒ ክትነግረኒ እንከለኻ ሰሚዐከ እየ፣ ከምቲ ንስኻ ተፍቅረኒ ኣነ እውን የፍቅረካ እየ እንዳበለት ክትዛረቡ ትጅምር። ኣሚር ኣብዚ ግዜ እዚ ስምዒቱ ክቆጻጸሮ ኣይከኣለን። ኣነ እውን ኣዝየ ዘፍቅረኪ ኢሉ ክሓቕፋ እንከሎ ንሪኦ። ቀጺልና እውን ኣሚርን ኤፌሶንን ናብቲ ኤፌሶን ትነብረሉ ዝነበረት ገጠር ይኸዱ እሞ ንዓባያ ይረኽብዋ። ባባ ኻበይ ኣሎ ናበይ ከይዱ ኢላ ምስ ሓተተታ ናብ ጀርመን ንዕረፍቲ ኢሉ ከም ዝኸደ ትነግራ። ዓባያ እውን ናይ ዋዛ ኣይነበረትን። ሙሉእ መዓልቲ ናይ ሕርሻ ስራሕቲ እንዳስራሐቶም ትውዕል። ኣጋ ምሸት እውን ኩላቶም ናይ ኣሚርን ናይ ኤፌሶንን መሓዙቶም ናብቲ ገጠር ይመጹ እሞ ኣሚር እውን ኣብ ቅድሚ ኩሎም መሓዙቶም ንኤፌሶን ክምርዓዋ ከም ዝደሊ ናይቲ ምርዓውን ንዲኽሕቶ የቕርበላ። ንሳ እውን ደስ ኢልዋ እወ ክምርዓወከ ኢላ ትምልሰሉ እሞ ብሓጎስ ይተሓቋቐፉ። ድሕሪ ዝተወሰኑ መዓልትታት እውን ኣሚር ቀለበት ገዚኡ ኣብቲ ገማግም ባሕሪ ቀለበት ክገብረላ እንከሎ ንርኢ እሞ የዒንታ ዓሚቱ እውን ናብ ሓደ ቦታ ይወስዳ። ኣብቲ ቦታ እውን ኣዝማዳን የዕረኽቶምን ተኣኪቦም ኣለዉ። ንኤፌሶን የዒንታ ምስ ፈነዋ እውን መሓዙታን መሳርሕታን ኣብዚ ቦታ ከም ዝተረኽቡ ትርኢ። እዚ መደብ እውን ናይ መርዓ መደብ ነይሩ። ቬሎ ስለ ዘይነበራ እውን ኣብ ርእሳ ናይ ዕምበባ ዘውዲ ይገብሩላ እሞ ኤፌሶንን ኣሚርን ዓይኒ ንዓይኒ ክጠማመቱ እንከለዉ ንሪኦም። ኤፌሶን ኣብዚ ሕጂ ግዜ ምስ ኣሚር ትምርዓው ከም ዘላ ክትኣምን ኣይከኣለትን። ሕልሚ እዩ ዝመስላ ዘሎ። እዛ ፊልምና እውን ኣሚርን ኤፌሶንን ምስ ተመርዓው ኣብዛ መዓልቲ ሓጎሶም እውን እንዳሳዕስዑ እንከለዉ እንዳረኣና ፊልምና ኣብዚ ትፍጸም። ነዛ ፊልም እሞ ከመይ ረኺብኩማ? እንተፈቲኹማ ኣብ ኮመንት እንዳኣተኹም ናይ ልቢ ምልክት እንዳገበርኩም ሓሳባትኩም ግለጹለይ ኢኹም። ከምዚ ዓይነት ፊልም ትፈቱ እንተደኣ ኮይንኩም ሓደ እንዳጻሓፍኩምለይ። ነዛ ቻናል ሓደሽቲ እንተኮይንኩም ሳብስክራይብ እንዳገበርኩም ክትከታተሉ ትኽእሉ ኢኹም። ኣብ ዝቕጽል ክሳብ ንራኸብ ሰሰናዩ። ጻዕዳ መዓር፣ ቀይሕ መዓር ከምኡውን ቅጫ መዓር ምስ እትደልዩ በዘን ኣብዚ ስክሪን ዘለዋ ቁጽሪ ቴሌፎን ደው ኢልኩም ክትእዝዝዎም ትኽእሉ ኢኹም። ኣብ ኣዲስ ኣበባ ንዘለኹም ልዕሊ 10 ኪሎ ምስ ትእዝዙ ናብ ዘለኹም ቦታ ክነብጽሓልኩም ንኽእል ኢና ይብልኹም ኣለዉ።